أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير۔ سورۃ العادیات، اے مکی سورتے، ایشی ابتدا اللہ تعالیٰ گوں قسم ءَ فرمائینت، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا۔ قرآن مجید ءِ تہا اللہ تعالیٰ مختلف چیز ءِ قسم ءَ را وارتا۔ یک موقع یا قرآن مجید ءِ تہا اللہ تعالیٰ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ قسم ءَ را وا، یاسین والقرآن الحکیم۔ اور یک موقع یا اللہ تعالیٰ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمر ءِ قسم ءَ را وا، لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ ادا اللہ تعالیٰ اسپانی کسیں قسم ءَ را وارتا، بعض ءَ گوشتا ہما اسپ کہ جہاد ءِ تہا استعمال بینت، ایشانی اللہ تعالیٰ قسم ءَ را وا کہ والعادیات ضبحا، قسم ہما اسپانی کہ آ تچن، تچگ ءِ وجہ ایشانی دم ءِ آواز گوں تیزی ءَ در کئے۔ اور اے کہ تچن، تچگ ءِ وجہ ایشانی پادگ ایشانی لگم بہ ڈگارا، ڈگارا قریب انت کہ آچے وڑ درئے۔ اور ہمے کہ صبح ءِ وقت ءَ حملہ کنن اور شیشانی وجہ دز و غبار پاد کئے اور اے جماعت انت داخل بین۔ اے مچانی جواب قسم ایش انت کہ ان الانسان لربہ لکنود، انسان اللہ تعالیٰ ءِ ناشکری ءَ کن۔ یعنی اے قسمانی مچانی جواب ایش انت کہ انسان مزن ناشکرے، مزن انسان نافرمانے۔ تو شیشی عام انسانانی حالت بیان بو کہ انسانانی تہا ناشکری باز زیادہ انت۔ اللہ تعالیٰ ءِ اینکہ نعمت کہ اللہ تعالیٰ داتا، ایشانی سر اللہ تعالیٰ ءِ شکر ادا کنگی، اللہ تعالیٰ ءِ اطاعت و فرمانبرداری کنگی۔ مگر انسان ءِ حال ایش انت کہ اللہ تعالیٰ ءِ نعمتاں استعمال کن، لیکن اللہ تعالیٰ ءِ کسے نافرمانی ءَ کن۔ نعمت اگر آئی سرا کائن تو آ شکر ادا نہ کن، لیکن اگر مصیبت آئی سرا بئے تو ہر کس دیما مصیبت ءِ کسے بیان ءَ کن۔ تو لکنود ءِ کہ کنود ءِ معنی ایش انت کہ ناشاکر، یعنی اے کہ اللہ ءِ نعمتانی شکر ادا نہ کن۔ اور انسان وت ہم اے گپ ءِ سرا شاہد انت، گواہ انت کہ آ وتی کسے انت کمزوری ءِ سرا وت ہمے گواہ انت، ہمے بیماری انسان ءِ تہا است کہ اللہ تعالیٰ ءِ نعمتانی کسے ناشکری ءَ کن۔ اور نعمت ہرچی کہ انسان ءِ سرا زیادہ بئے، انسان مزید کسے زیادہ طلب کن۔ دیما سورہ تکاثر ءِ تہا کہ حتی زرتم المقابر، انسان تا موتا کسے انت مال ءِ طلب انسان ءِ تہا زیادہ انت۔ اور یہ نہیں کہ انسان اگر مال دولت رستی تو پدا انسان بس کن دگہ لوٹگا، بلکہ انسان ءِ حالت ایش انت کہ حدیث ءِ تہا کہ اگر انسان، یک انسان را اللہ تعالیٰ دو کور، کور چونکہ ہمے آپ ءِ کور انت، اگر یک مردمے را اللہ تعالیٰ یک کورے سور دنت، یک کورے، کورے چونکہ آپ ءَ کہ اگر یک انسان اللہ تعالیٰ یک کورے کچ سور دنت، تو انسان ءِ طلب ہمیشہ بی کہ منا یک دگہ کورے سور برستیں۔ یعنی یہ نہیں کہ اگر انسان ءَ را مال و دولت رست تو انسان اشی بس منا بس انت۔ بس نہ کن، لا یملأ بطنہ الا التراب ویتوب اللہ علی من تاب۔ انسان ءِ لا یملأ بطنہ، انسان ءِ لاپا صرف ہمے قبر ءِ آک پر کرتہ کن۔ مطلب ایش انت کہ انسان ءَ را اے دنیا ءِ زندگی ءِ تہا ہرچی کہ مال و دولت زیادہ بی، اے وڑیں موقع انسان ءِ سرا نہیں کہ انسان شی بس نہ دگہ مہ رسی۔ بلکہ ہرچی کہ زیادہ رسان بی انسان ءَ، انسان شی دگہ ہم نامین کہ برستیں۔ یہ انسان ءِ اعمال اتیں کہ ہرچی کہ مال دولت زیادہ بیان بی، انسان اشی مزید زیادہ بی، لیکن اے وڑیں موقع انسان ءِ سرا نہیں کہ اوشی من اینکہ رستا بس، بس من دگہ مہ رسی۔ یک وقت یہ طلب کسے نہ کن۔ تو فرمائنتے، لا یملأ بطنہ الا التراب، انسان ءِ لاپا قبر ءِ آک پر کرتہ کن۔ مطلب ایش انت کہ انسان ءِ لاپ چہ دنیا ءِ نعمتاں، چہ دنیا ءِ مال دولت ءَ کبھی پر نہ بی، کبھی سیر نہ کن۔ ہما وقتا قبر ءِ تہا کہ مرد، قبر ءِ آک کہ لاپ ءِ تہا آتن، تو ہما انسان ءَ بس کنائینی، ویتوب اللہ علی من تاب، اللہ تعالیٰ ہما مردم ءِ سر تو ہمائی توبہ قبول کن کہ اللہ تعالیٰ ءِ طرف ءَ رجوع کن۔ تو انسان اللہ تعالیٰ ءِ اے مال ءِ محبت ءِ وجہ، مال ءِ محبت ءِ سر باز سخت انت، باز محبت گوں مالا، اور گوں مالا کسے محبت کن، اللہ تعالیٰ ءِ نعمتاں شکریہ ادا نہ کن۔ اگر یک مصیبت آئی سر بئے تو ہر کسے را بیان کن، شی منی سر اے مصیبت آتا، من اے وڑ کسے پریشان ہوں۔ اللہ تعالی فرمائنی، افلا یعلم اذا بعثر ما فی القبور، آیا ایش نہ زان کہ ہر وقت مردم شہ قبران کہ پاد کاین تو قبران پاد آیگ ءَ پد ہر گپے کہ انسان ءِ دل ءِ تہا آتا، آ تمام گپ کہ استیں آ روچ ءِ تہا ظاہر بیاں۔ اللہ تعالی شہ تمام گپان انسان ءِ کہ استیں باخبر ایں۔ یہ انسان ءِ کہ استیں حالت بیان بو۔ نون یہ حالت ءِ تہا انہ علی ذلک لشہید و انہ لحب الخیر لشدید، کہ یعنی انسان ناشاکر ایں اور انسان مال ءِ کہ استیں محبت ءَ کن۔ تو ایدا اگر کسی یہ سوال کن کہ انچیں مردم ہم بوتا، چو کہ انبیاء کرام، اولیاء کرام، آوان کہ استیں ناشکریہ نہ کنن اور مال ءِ کہ استیں آوان محبت نہیں، تو ایدا تو بیان بو کہ ان الانسان لربہ لکنود، کہ ہر انسان معلوم بی کہ ہر انسان ناشکریہ مکن اور ہر انسان گوں مالا محبت کن۔ حالانکہ چینکہ انبیاء کرام گوستگن، چینکہ اولیاء کرام ہستن کہ آوان مال ءِ محبت نے اور آ کہ استیں ناشکریہ نہ کنن، یعنی ہر دو چیز آوان تہا نے۔ حالانکہ اللہ تعالی چے فرمائیں گے، ان الانسان، الف لام اگر استغراق بی، معنی تمام انسان کہ استیں محبت کنن۔ تو بعض گوشتا کہ انسان ءِ عام حالت کہ استیں ہمیش ایں۔ باقی اگر ایش تہا بعض مردم ہمائیں کہ ناشکریہ نہ کنن یا گوں مالا محبت نہ کنن، آ یوڑم بالکل بوت کن۔ ہمیں خاطر بعض مفسرین گوشتا کہ ان الانسان، شہ انسان، انسان کافر مراد ایں۔ کہ یعنی یہ ناشکری کنگ اور مال ءِ محبت کنگ یہ کافر ءِ کار ایں۔ مسلمان کہ استیں اے وڑ نہ کن۔ اگر یہ شہ انسان، الانسان، انسان کافر مراد بی تو یہ سوال بوت نہ کن۔ اے خاطر کہ انبیاء اولیاء کرام تو آتک، آ تو شش در آتن، صرف کافر مراد ایں۔ اگر یک مسلمانے اور اسلام ءِ باوجود اگر ناشکری کن اور گوں مالا محبت کن تو آ مسلمان ءِ حالت بزان کہ جوان نہ ایں۔ اے خاطر کہ یہ یک مسلمانی کارے نہ ایں، بلکہ یک کفری کہ استیں کارے۔ چونکہ شہ الانسان بعض گوشتا کہ انسان کافر مراد ایں، تو اگر یک انسان ءِ تہا ہمے حالت است تو یہ اسلامی حالت نہ۔ اسلام ایشی مسلمان را باید ایں کہ گوں مالا محبت ہم مکن اور مال اللہ تعالی ناشکریہ ہم مکن۔ تو یک قول ہمیش کہ شہ الانسان، انسان کہ استیں کافر مراد ایں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والعادیات ضبحا، قسم ہما اسپانی، ضبحا، ذبح یذبح، ایشی رشم چو کہ یک اسپے، یہ اگر تچی، تچگ ءَ پد آئی کہ دما کئے، دما ءِ توار گوں تیزی ءَ کئے۔ چو کہ بعض انسان ہمے وڑ اگر تچی، تچگ ءَ پد انسان ءِ دما گوں تیزی ءَ کئے۔ تو مفسرین کرام لکھتا کہ سئے جانور انت کہ یہ تچن، تچگ ءَ پد ایشان دما گوں تیزی ءَ کئے۔ یکے اسپ انت، یکے کچک انت، یکے کہ استیں روبا انت۔ یہ اگر تچن، تچگ ءَ پد یک جاگہے بوشتن تو آ ہس ہس کنن۔ یہ سئے جانور ءِ تہا ہمے چیز است کہ تچگ ءَ پد یہ ہمے وڑ کنن۔ ہمے خاطر ءَ جنگاں انت، عرباں چون کو، اگر گوں یک دشمن ءَ جنگ کنگی بوتیں تو یک جاگہے بوشتاتینن، ایشان وتی اسپان دپان پچ داتا تاکہ ہمے توار ءَ دشمن موش کہ دشمن شی ایشی اسپ کمزور انت تاکہ تو یہ اسپ ءِ تہا است کہ تچگ ءَ پد کہ یعنی دم بو تو آخر آئی دم گوں تیزی ءَ کہ استیں در کئے۔ تو ایشی را عربی گوشن ذبحا۔ تو مطلب قسم ہما اسپانی کہ آ تچگ ءِ وجہ آوانی آ دم گوں تیزی ءَ در کئے۔ فالموریات قدحا، پدا قسم ہما اسپانی کہ شاواں وتی پادگ ءِ جنگ ءَ، پادگ کہ آوان لگی بہ سنگانی سرا، شمیشی وجہ آ چے وڑیں تریشک در کئے۔ فالمغیرات صبحا، پدا قسم ہما اسپانی، یہ صفت انت کہ استیں تمی اسپے، فالمغیرات صبحا، پدا قسم ہما اسپانی کہ صبح وقتا آ لوٹ کنوکاں، یعنی حملہ کنوکاں، لوٹ کنوکاں۔ فاثرن به نقعا، پدا شیشی وجہ دز پا چست بی، یعنی کہ حملہ کنن دشمن سرا دز چست بی۔ فوسطن به جمعا، پدا ہما اسپانی قسم انت کہ آ داخل بین اور ہمیں جماعتانی تہا، جماعتانی تہا یعنی فوجانی تہا داخل بین۔ اے جواب قسم ایش، ان الانسان لربه لکنود، بے شک انسان اللہ تعالی ناشکر انت کہ شکر ادا نہ کن۔ وانه علی ذلك لشهید، اور یہ انسان وت ہمیں گپ ءِ سرا ہم گواہی دن کہ من ناشاکر ہوں۔ وانه لحب الخیر لشدید، مال ءِ محبت انسان ءِ تہا باز کہ استیں زیادہ ایں۔ ناشاکر چی وجہ یا؟ ہمے کہ استیں مال ءِ محبت ءِ وجہ۔ مال ءَ گوشن محبت ہرچین کہ رسیت، ایشی نہ کم رسا دگہ برسی، ہمے خاطر ناشکری کم۔ افلا یعلم اذا بعثر ما فی القبور، آیا ایش نزان ہر وقت پاد کنگ بی ہما انسان من فی القبور، ما فی القبور، من فی القبور، ہما مردم پاد کنگ شہ قبران، وحصل ما فی الصدور، اور درائے بین ہما راز کہ دلان تہا انت، ان ربهم بهم یومئذ لخبیر، تو اللہ تعالی ہما روچ شہ تمام اعمال ہم کس باخبر انت، ہرچی عمل کرتگی تو یہ عمل اللہ تعالی کس گندی۔ تو ادا یہ دو خرابی کس بیان بوتے یہ سورت ءِ تہا، یکی مال محبت، یکے مال، یکے اللہ تعالی نعمتانی کسے ناشکری کنگ۔ لیکن یہ اصل ءِ تہ دو خرابی انت۔ ایشانی خرابی دو چیز انت، لیکن دو سبب یکیں چیزیں، آ چے؟ مال ءِ محبت۔ ناشکری ہم بھی شے وجہ شہ مال ءِ محبت ءِ وجہ بھی۔ تو شے کاراں انسان ءَ مسلمان ءَ وترا بچائینگی۔ سورۃ القارعۃ مکیہ۔ دیما سورۃ القارعہ ایں، ایشی تہا اللہ تعالی قیامت ءِ بیان کن اور قیامت ءِ روچ ءَ مردمانی حالت ءَ بیان کن۔ قیامت ءِ کہ روچ بھی، آ روچ ءِ تہا باز سخت سختیں کسیں آواز بھی، سختیں آوازانی وجہ مردم ءِ دل کسیں تے ترسن اور مردم ءِ دلانی تہا یک قسم خوف کسے پیدا بھی اور سختیں زلزلانی وجہ، سختیں آوازانی وجہ اور مردمانی حالت ہمیں وڑ بھی، مردم چوکی پرونک بیاں اور اے پرونک تتر بتر بیاں، اینگو آنگو، انسانانی حالت کسے ہمیں وڑ بھی۔ یہ سورت اللہ تعالی فرمائنت، یوم یکون الناس کالفراش المبثوث۔ یہ روچے تہ انسان ہمیں تتر بتری، یعنی ایشک و آشک ہر طرف تالان بوکی پرونکانی وڑایاں۔ اور اودا اللہ تعالی چی فرمائنت کہ انسان چی وڑ، کالجراد المنتشر کنا، گوا انسان مدگ ءِ وڑا ءَ بیاں۔ تو ادے سوال ایش، ادے تو اللہ تعالی پرونک ءِ وڑا گو انسان ءَ، حالانکہ ہمے یکیں وقت انت، اور اودا گوشتے کسے مدگ ءِ وڑا۔ تو ایشی جواب ایش انت کہ انسان شہ قبراں کہ پاد کایاں، انچیں خوف و ہراس ءِ حالت ءَ بی کہ کس ءَ را معلوم نہ بی کہ من کجام نیمگ ءَ بریں۔ تو پرونک کسے انت، وارے اینگو رو، وارے آنگو رو، آوانی خاطر یک سمتے متعین نہ انت کہ مچ یک طرف ءَ برواں۔ تو ہمے خاطر انسان حیران بہ، یعنی آ روچ ءِ تہا آ وتی سمتاں متعین کرت نہ کنن کہ اما اینگو برواں یا اینگو برواں، کجام نیمگ ءَ برواں کہ شہ قبراں پاد اتکن۔ اول تو انسان ءِ حالت ہمے وڑ بی، چونکہ اللہ تعالی فرمائیت، کالفراش المبثوث۔ شود و پد، چونکہ شر میدان محشر روگی، حدیث دگہ کہ یک آچے ہمے کہ مچا میدان محشر طرف با۔ شود و پد انسانانی خاطر یک سمتے متعین بی۔ سمت کہ متعین بو تو مچ میدان محشر طرف روان۔ آ وقت انسان حالت چے وڑ بی؟ مدگ وڑا۔ یہ خاطر کہ مدگانی خاطر یک سمتے متعین انت۔ مدگ ہمیشہ روان، شہ یک علاقہ اگر دومی علاقہ شتہ مچ یک جاگہ روان۔ ہمے مدگ سیرش کا ادا انت، نو سے کہ چیزی وقتا پد ہمے مچ مدگ روان، دیما کسے نوشکی روان، اور شود پد ہمے مدگ مشاد خاران روان، شود پد دگہ علاقہ یا روان، آوانی خاطر سمت چونے متعین انت۔ تو ابتداءً انسان کہ شہ قبرا پاد کئے، تو انسان کالفراش المبثوث، فراش مبثوث وڑا بی۔ اور پدا انسان معلوم بی کہ نو اللہ تعالی دیما محشر میدان روگی، سمت کہ متعین بی، تو کالجراد المنتشر، پدا انسان کسے مدگانی وڑا بی۔ تو ادا فرمائنتی کہ انسانانی وڑی حالت بی، اور کو یہ اما پمگانی وڑا بیان، چونکہ پمگان یہ بن بن بینت، انچو بال کنن، ہمے طریقہ زمین چست بینت۔ دیما اللہ تعالی فرمانی کہ انسانان دو قسم بیان، بعض ہما مردمان کہ آوان نیکین اعمال زیادہ انت، تو آ باز جوانیں زندگی تہ بیان۔ ہر کسی نیکین اعمال کم بوتن، گناہ آوانی زیادہ بوتن، تو آوان ٹھکانہ کسے جہنم انت۔ قیامت روچا اعمالانی کسے تول بی۔ اعمالانی تول بیگ ءِ تہا مفسرین کرام لکھتا کہ یک مردمی اگر آئی زندگی تہ نیکین عمل کرتا، اور اگر صرف نیکین عمل آئی، ظاہر ہے کہ وڑی مردم تو جنتی ہے، ایشر دگہ حساب و کتاب نہیں، سیدھے جنت رو۔ دومی ہما مردم کہ آئی نیکی ہم کرتا، گناہ ہم کرتا، تو آئی اعمال تول بیان۔ اگر آئی نیکی زیادہ اتن اور گناہ کم اتن، تو یوڑی مردم ہم سیدھے جنت رو۔ یک مردمے۔ دومی ہما مردمے کہ آئی گناہ زیادہ اتن اور آئی نیکی کم اتن، تو اللہ تعالی قاعدہ مطابق، قانون مطابق ایشن کہ وڑی مردم جہنم رو۔ لیکن اگر اللہ تعالی ایشی سرا فضل فرمائنی، کرم فرمائنی، ایشی سرا جنت تبا، تو شا اللہ تعالی کسے کسے سوج نہ کنگ۔ سیمی ہما مردمے کہ آئی کسے تے نیکین عمل متت، گناہ متت، لیکن آئی نیکین عمل اور گناہ کسے برابر بوتن۔ ہر وقت کہ وزن کنگ بو تو آئی نیکی اور گناہ برابر بوتن، تو ایوڑے مردم ءَ را اللہ تعالی کسے جنت ءَ تہا با۔ تو ہما مردم کہ آئی نیکی زیادہ بوتن یا نیکی و گناہ برابر بوتن، یہ جنت ءَ رو۔ لیکن ہما مردمے کہ ایشی گناہ زیادہ بوتن، تو اللہ تعالی فرمائنی کہ فأمه هاوية، آئی ٹھکانہ کسے ہاویہ ایں، جہنم میں کڈن کہ جہنم ءَ تہا دور دئیگ بی، یہ باز سوچوکیں کسے تے آچے۔ ایشی بارہ انشاءاللہ سورہ انبیاء تہا مکہ اعمالانی وزن بارہ کہ اعمال وزن بیں یا انسان وزن بیں یا نامہ اعمال وزن بیں، اے تحقیق انشاءاللہ ہمودا کئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ القارعة ما القارعة، القارعة قیامت، ما القارعة، تو چے بزانے قیامت چی، قیامت، وما ادراک ما القارعة، تو چے بزانے چی قیامت۔ من شمارا قاعدہ را گو کہ ہر جاگہ ادرا ماضی کہ صیغہ آت، اللہ تعالیٰ فرمائنت وما ادرا، تو چے بزانے، اور ہر جاگہ وما یدری مضارع صیغہ آت۔ اگر ادرا ماضی صیغہ آت تو اودا اللہ تعالیٰ دیما گوشی نہ گوشی مردماں چیزا؟ گوشیتے۔ اور ہر جاگہ یدری کسے لفظ آت تو اودا اللہ تعالیٰ دیما مردماں نہ گوشی، اگر پا اگر مخفی بی۔ وما ادراک ما القارعة، تو چے بزانے چی قیامت روچ، یوم یکون الناس کالفراش المبثوث، ہما روچا کہ مردم بیاں چو تتر بترین پرونکانی وڑا تالانین، وتکون الجبال، اور بینت کوہ، کالعہن المنفوش، ہما پمگانی وڑا کہ المنفوش، آوانا چونکہ ایشان گوپنت، ایشانی میں خرابی نہ در کننت، ایشانی ہمیشانی وڑا بی، یعنی یہ جو یکی آدگر جدا ہے بیان۔ فاما من ثقلت موازینه، پدا ہما مردمے کہ آئی نامہ اعمال وزن زیادہ بو، فهو فی عیشة راضیة، آ باز پسندیدیں زندگی تہ بی۔ و اما من خفت موازینه، ہر کسے کہ آئی نیکین اعمالانی وزن کم بو، یعنی گناہ زیادہ بوتن، تو فامه هاویة، آئی ٹھکانہ جہنم۔ وما ادراک ما هیه، تو چے زانے ہاویہ چی؟ نار حامیة، یہ جہنم ہے، سوچوکیں کس انت، جہنم آچنگ۔ سورۃ التکاثر مکیہ۔ دیما سورۃ التکاثر شروع بہ گئے۔ سورۃ التکاثر اشی خاطر نامی کہ سورت ابتدا کو الہاکم التکاثر لفظات۔ یہ سورت تہا اللہ تعالیٰ انسان ءِ مال ءِ شدت محبت اور مال ءِ زیادہ جمع کنگ کے بارہ اللہ تعالیٰ فرمائنی کہ الہاکم التکاثر، شمارا شمئے فرض منصبی ءَ کس انت، یہ مال ءِ کثرت ءِ طلب ءَ غافل کو۔ یعنی انسان ءَ را دنیا ءِ تہ اللہ تعالیٰ مختلف ذمہ داری انسان ءِ ذمہ کرتا کہ یہ دنیا ءِ تہ اللہ تعالیٰ فرمانی، وما خلقت الجن والانس الا لیعبدون، انسان و جناں من پہ وتی عبادت ءِ خاطر پیدا کرتا۔ لیکن مال و دولت ءِ زیادتی ءِ طلب انچیں چیزے کہ شما وتی ہما ذمہ داری ءَ ہم پورا نہ کنیت۔ اللہ تعالیٰ ءِ مقرر کردہ حدودانی تجاوز کنگا و وتی فرائض و واجبات کسے پورا کنگا نہ ہو۔ ایشی وجہ چے انت؟ وجہ ایش انت کہ مال ءِ زیاد طلب کنگ۔ شمارا کسے گوں مالا ہمینکہ محبت انت کہ مال تن قبرا انسان کہ رو، انسان مال زیاد طلب کنانگا۔ انسان چونکہ حدیث دیما بیان بو کہ اگر یک انسان خاطر یک کور سور بی تو انسان کسے دگہ یکے لوٹی و ات اور انسان لاپا صرف قبر آب کسے پر کرتا کن۔ تو انسان حتی زرتم المقابر، تنکہ نہ مرتا، تا موت انسان کسے تے مال و دولت تے طلب تے بی۔ یک مطلب ایشی کسے ہمیش انت۔ حضرت تھانوی رحمت اللہ علیہ ایشی یک دگہ مطلبے ہم لکھتا۔ آ ایش ات کہ یہ عربانی تہا یک آدگرا نسبی فخر اور قومی فخر باز زیادہ ات۔ قومان یک آدگرا گوں مقابلہ کو، وقت وقتی وڑ بو کہ یہ قوم آئے گو کہ منی نفری زیادہ ایں، دومی آئے گو منی نفری کسے زیادہ ایں۔ آئی گو منی قوم تہ اینکہ بہادر ایں، اینکہ مردم ایں، دومی گو منی قوم تہ اینکہ مردم ایں۔ تو آخر چون کو؟ تو آوان گو بیا حساب اش کنن۔ تو مردم شماری شروع بو، تو یک قوم مثلاً کہ 10,000 بوتینن، دومی کسے 11,000 بوتینن، تو یہ 10,000 والا گو گوشتے منی تو زیادہ بوتگن، لیکن ہمے لہتے مردم مرتگن۔ آئی گو تی اگہ مرتگن، منی ہم تو مرتگن۔ گوشتے برون گڑا قبران حساب کنن۔ تو ایشان شد قبران حساب کنگ ءَ لگیت۔ تو تھانوی رحمت اللہ فرمائے، حتی زرتم المقابر، آئی یک مباحث بندی، ایشی آیت اگرچہ مطلب تو ہمیش حتی کہ شما موت شما سرات، لیکن یک ایشی الہاکم التکاثر، یک کثرت شمارا کسے غفلت دور دا حتی کہ شما قبران دم شتو۔ یعنی قبران آخر حساب کو آئی گوشتے کہ یہ قبر منی مردم ہے، یہ قبر منی ناکو، یہ منی پیروکی، منی فلان، یہ فلان، حتی کہ قبرانی مردم شماری ریشان کو۔ چونکہ انسانانی مردم شماری ابھی نا، تو آوان کسے قبران حساب کو گوشتے سے کہ یہ فلان بہادر قبر، یہ فلان مردم کسے قبر انت۔ تو اللہ تعالیٰ فرمائنے شمارا اینکہ غفلت ءِ تشی دور دا، تو شما قیامت ءِ روچا گوں یقینی طور پر اے گپا ءَ زانت کہ یہ دنیا ءِ محبت جوانیں چیزے نہ اتت۔ شمی دنیا ءِ محبت سے غفلت ءِ وجہ شما جہنم ءِ تہا، جہنم ءَ آ روچا شما پہ وتی کسیں چماں نہ گندیت۔ اور قیامت ءِ روچا اللہ تعالیٰ ءِ تمام نعمتانی بارہ شمارا سوج بی، ہرچی کہ نعمت کسے ہستن، آ تمامانی بارہ کسے سوج بی۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ یہ آیت تفسیر ءِ تہ یک حدیث لکھتا علامہ قرطبی رحمۃ اللہ علیہ۔ حدیث ءِ تہ کہ ایک وارے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اور حضرت عمر رضی اللہ عنہ شد گسا در آتن۔ تو اللہ ءِ رسول ہم شوتی کسیں گسا در آت۔ تو اللہ ءِ رسول شی دوہیناں سوج کو کہ چی چیزے شمارا در کرتا شہ گسا؟ تو آؤں گو اے اللہ ءِ رسول، ما شہ گژنگی ءِ وجہ در آتگن۔ اما گسا چینگو چیز نہ بوتا، ما شوتی گسا در آتن۔ تو اللہ ءِ رسول فرمائنت کہ ہما چیزے کہ شمارا در کرتا، ہما چیزے منا ہم در کرتا۔ یعنی گژنگی وجہ من ہم کسیں دراتوں۔ پدا اللہ رسول فرمائنت کہ برو یک انصار صحابی است، ہمائی گسا روند۔ تو صدیق اکبر رضی اللہ عنہ اور حضرت عمر گوں اللہ رسولا شتاں ہما انصاری صحابی گسا۔ اودا کہ شتن تو آئی گس والا ہمودا ات۔ آیا اللہ رسول سوج کو کہ کجا انت ہمے صحابی؟ تو آئی گشتا ہمے خاطرا وشیں نا پکاری۔ تو پدا ہما صحابی آت انصاری۔ تو اللہ رسول را اور کس انتے آئی دوئیں سنگتانا دیستے تو گشتے شما باز جوانیں کسے مہمان و کمیت دا آتگو۔ تو آئی اللہ رسول اور دوئیں صحابیانی خاطرا اور ماگ آؤ، اشکین و ترین اور ماگ آؤ ایشانا پیش کو اور پریشانی خاطرا یک بوزے کشگ کسے ارادہ کو۔ تو اللہ رسول فرمائنت خیال کنے ہمے خاطرا شیری بوزے ما کشے۔ ایاک والحلوب، ہما بز کہ شیر ظاہر ہے کہ آئرا کشگ وجہ نقصان بی، دگہ بوزے۔ تو آئی کسی یک دگہ بوزے زرتے اور ایشرا کشتے۔ اور اللہ رسول اور آئی دوئیں سنگتانا کسنتے نان دا، تو ایشا نان وا پدا کسن دراتا شدا درائے گا و پد اللہ رسول آ دوئیں صحابیانا حضرت عمر و حضرت ابوبکر گو رضی اللہ عنہما گشتے کہ سیکن شما اول سر شدا گسا کہ دراتو شمئے لاپ خالی ات، گژنگ اتو۔ نوں کہ شما شے درائیگا و شما سیر کرتا دراتگو، قیامت روچا ہمے نعمت بارا شمارا سوال بی۔ یعنی یہ کہ انسان گژنگ انسان کہ اللہ تعالی نان دا، نان یہ نعمت را اللہ تعالی دا، قیامت بارا یہ تمام نعمتانی بارا انسان را سوج بی کہ یہ نعمت را من ترا داتا تر نچین کہ شکر ادا کرتا۔ آیا من ترا یک ور کہ نان دا تا نانا پد الحمدللہ را ونت نہ ونتے۔ من ترا کہ سردین آپ دا تا آپ و آپ ورگ و پد الحمدللہ گناہ گشتے۔ تو یہ تمام نعمتانی بارا قیامت روچا مردم را کسنتے سوج بی۔ حتیٰ کہ یک مردمی را اللہ تعالی چمپل داتا، یک را اللہ تعالی گورا کنگ خاطر پچ داتا۔ تو ہر نعمت کہ است، یہ تمام نعمتانی سر باید اللہ تعالی ما شکریہ ادا کنن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الہاکم التکاثر، شمارا غفلت دور دات، تکاثر مال کثرت طلبا، حتی زرتم، التکاثر یعنی کہ آدگر مالا زیادہ کنگ ہے ہمیں شوقا، حتی زرتم المقابر، حتی کہ شما قبران تشتو، یعنی حتی کہ شما مرتو، کلا سوف تعلمون، ہرگز نہ شمارا ایوڑ کنگی نہیں، زودی کہ شما زانت، ثم کلا سوف تعلمون، پدا ایوڑ کنگی نہیں شمارا زودی کہ شما زانت۔ کلا لو تعلمون، ہرگز نہ، کلا بمعنی حقا انت دا، کلا آ ردیہ انت کلا انت اور یہ کلا بمعنی حقا انت۔ کلا لو تعلمون علم الیقین، حقیقت گپ ایش انت کہ اگر شما بزانتیں یقینی طور پر، تو لترون الجحیم، شما البتہ ضرور داخل بیت جہنما، ثم لترونها عین الیقین۔ پدا ضرور شما گندتے جہنما یک بالکل یقینی طور پر، عین الیقین۔ ثم لتسألن یومئذ عن النعیم، قیامت روچا مؤمن اور کافر شمچن اللہ تعالی نعمتانی بارا کسی سوج بی کہ اللہ تعالی نعمتانا شما چی طریقہ استعمال کرتن۔ دیما شہ سورۃ العصر تا آخیرا یہ گونڈ گونڈ سورت انت۔ یہ سورت تو گونڈ گونڈ انت، لیکن ایشانی تفسیر انتہائی زیادہ انت۔ اگر ایشانی تفسیر ہما طریقہ بی چونکہ ایشانی تفسیر کنگ حق انت، تو وقت کسے رو زیادہ۔ یہ خاطر کہ مروچی روچا اعوذ باللہ اور بسم اللہ تفسیر ہم وقفہ پر کنگی انت، تو ایشانی مختصر کسے من تفسیر بیان کنی۔ اور وقت ہم کم پش کپتا، شاید یک ماہ پش کپتا، 25 پارہ پورا است مئے۔ یعنی یک ماہ تا ہمارا 25 پارہ پورا کنگی انت، تو ایشی را کسی پورا کنگ خاطرہ، ہمیں خاطرہ ایشان تفسیر تو انتہائی زیادہ ہے۔ من انتہائی کسے مختصر طور پر ایشان تفسیر آئے کنی، لیکن ایشانی تفسیر بے انتہا زیادہ ہے۔ کسے اگر زیادہ شوق بو وت تفسیر اگر مطالعہ کو تو کتب خانہ تفسیر ہستن، او دا بوانی تھی۔ اگر آ وڑ تفسیر کرن تو آیا یکی خاطرہ نیم نیم گھنٹے، گھنٹے کسے لگی تو پشت کبھی مزہ نہیں صحیح۔ تو یہ 25 پارہ پورا کنگ تو عام گپ نہیں، ایشی ضرور پورا کنگی انشاءاللہ۔ تو ایشی کہ مختصر تفسیر ایشانی کسے شما خاطر ہم بیان کریں۔ سورۃ العصر یہ کسے تے مکی سورت ہے اور یہ ہما سورت ہے کہ ایشی تا اللہ تعالی فرمائنگا ایں، والعصر ان الانسان لفی خسر، قسم زمانہ ہے کہ تمام انسان نقصان تا کپتگ انت۔ یعنی ہرچین کا انسان یہ بوجہ وتی تضییع عمر یا یہ تمام نقصان تا کپتگ انت۔ شی نقصان بچائنوکیں کار اللہ تعالی بیان فرمائنی کہ ہما مردم شی نقصان پش کپتا کہ آ چار عمل کن۔ ہر کسی کہ چاریں عملان کن تو آ شہ نقصان پش کپتا، اگر نہ چار عمل ہر کسا کہ نہ کو تو آ مردم نقصان تا کپتگ انت۔ یہ چار عمل یعنی کہ شی چاریں عمل اگر یک عمل کرتے سیارہ نہ کرتے، یا دو وار کرتے، دو وار نہ کرتے، یا سیارہ کرتے، یک کرا نہ کرتے، بلکہ چاریں نے چاریں کنگ ضروری انت۔ ہر کسی چاریں مچ عمل نہ کن تو ہما مردمان اللہ تعالی فرمائنی کہ آ شہ خسارہ پش کپتا، اگر نہ تمام انسان کسے خسارہ تا۔ ادا العصر کسے لفظ آت، العصر بارہ ءَ یک قولے ایش انت کہ شی مراد مطلق زمانہ ایں، یعنی انسان ءِ کہ سنتے زمانہ، انسان ءِ عمر ءِ اللہ تعالیٰ قسم ءَ روا کہ یہ عمر انسان ءِ اللہ تعالیٰ کہ انسان ءَ داتا، یہ مزن سرمایہ اے۔ نون ہمے سرمایہ ایشرا ہر کس ءِ مرضی انت کہ جوانیں مفیدیں کارانی تہ بجنتے یا کسے مضریں کارانی تہ بجنتے۔ چونکہ یک تاجرے گناہی کسے سرمایہ است، آئرا مثلاً لکھ روپی است، آئی مرضی کہ اگر یہ لکھ روپی جوانیں کاروبارے تہ بجنت تو آئرا آئی ہمے سرمایہ ہم محفوظ بی اور آئرا ایشی سرا فائدہ ہم رسی۔ سرمایہ ہم محفوظ، ربا فائدہ ہم آئی کسے محفوظ بو۔ اگر آئی ہمے سرمایہ ءِ خیالداری ءَ را نہ کو، بلکن انچیں کاروبارے تہ جتے کہ آ کاروبارے تہ نقصان بی یا غفلت کو، تو آئرا فائدہ تو انچا نہ رسی، فائدہ ءِ بجائے آئی ہمے سرمایہ ہم ختم بی۔ تو یہ عمر کسے انسان ءِ سرمایہ ایں۔ اگر یہ عمرانا انسان وتی عمرارا گوں نیکیں اعمالاں تہ جت، تو یہ سرمایہ ہم محفوظ اور ایشی سرا انسان ءَ فائدہ ہم بو۔ اگر یہ انسان ءَ ایشی را گناہاں تہ جت، شہ گناہانی وجہ فائدہ ہم نہ بو اور یہ سرمایہ انسان ءِ ہم کسے محفوظ بو، ضائع بو۔ یعنی اگر گناہاں تہ کہ استعمال بو، چونکہ سرمایہ ہمیش انسان ءِ، چونکہ تاجر ءِ سرمایہ کسے آئی لکھ روپی، 2 لکھ روپی انت، تو انسان ءِ سرمایہ ہمیں زندگی، ہمیں اوقات انت، ہمیں خاطر شاعر اشی، حیاتک انفاس تعد فکلما مضی منها نفس انقضت منه عمر۔ شی اگر انسان ءِ زندگی چے ونگ، انسان ءِ زندگی لاتین انسان ءِ ہمیں دمہ کہ در کاینت تو کاینت، ہمیں انسان ءِ زندگی پورا۔ یک کہ گوست انسان ءِ زندگی یک حصہ کہ شود کم بو۔ تو انسان ءِ سرمایہ ہمیش انت۔ اگر یک مردمے گناہ تہ ایشرا گوازینت تو سرمایہ ہم ضائع اور آئرا فائدہ ہم یک قسمے کسے نہ بو۔ تو ہمیں خاطرا انسان ءَ را قیامت ءِ روچا انسان ءِ عمر ءِ بارہ، انسان ءِ جوانی ءِ بارہ، انسان ءِ مال دولت ءِ بارہ سوج بی کہ تو وتی یہ زندگی ءَ را، وتی طاقت و قوت و مال دولت ءَ را کجا کسے خرچ کو۔ یہ انسان ءَ اللہ تعالیٰ کسے جوانی ءَ داتا، پیری ءَ دیم ایشرا اللہ انسان غنیمت سمجھی کہ پیری کہ آتی جوانی واپس نہ یے۔ یہ جوانی انچیں چیزے کہ یک وار کہ شت، الا لیت الشباب یعود یوما فاخبره علی ما فعل المشیب، کہ آیا پیری وقت انسان تمنا کن کاش کہ جوانی واپس بیاتیں، لیکن کہ سنتے چونکہ لیت یہ ممکن الوقوع اور غیر ممکن ہر دکانی خاطر ہے کہ تو جوانی ءِ واپسی بالکل ناممکن انت چیزے۔ تو انسان ءِ سرمایہ انت، سرمایہ ہم وتی ہرچی کہ ضائع کنگ، ضائع کنگ ءِ مطلب ایش انت کہ اگر گناہ انت استعمال کنگ تو سرمایہ ہم ضائع اور نفع ہم نہ بو۔ دومی ایش انت کہ یک مردمے اگر گناہ نہ کن، لیکن اگر نیکی نہ کن، انچو زندگی ءَ گوازینی، تو ایوڑیں مردم ہم خسارہ ءِ تہ کپتا۔ ٹھیک، ایشی فائدہ بیگ نہ انت، لیکن ایشی سرمایہ، ایشی سرمایہ محفوظ، من گناہ کنگ نہ اوں۔ گپ اے نہ انت، بلکہ ایش انت کہ یک مردمے اگر سرمایہ اگر خالی گسے تہ ایر کرتا، ظاہر انت کہ گسا تہ ایر کنگ ءَ پد اگر استعمال کہ نہ کنتے، آخر کہ مرت تو ہمے سرمایہ ہم تو ضائع بو۔ تو اگر یک مردمے گناہ ہم نہ کن، نیکی ہم نہ کن، چہ زندگی آئی گوزگ ءَ انت، تو اے وڑا ہم آئی سرمایہ ضائع بیگ ءَ انت۔ تو سرمایہ انسان ءِ زندگی ءَ ہما وقت بچی کہ انسان تو سرمایہ زندگی ءَ وتی نیکیں اعمالاں تہ گوازینی۔ اگر گناہ کن یا نہ نیکی کن نہ گناہ کن، تو ایوڑیں مردم نقصان ءِ تہ کپتا۔ تو اللہ تعالیٰ فرمانی کہ تمام انسان نقصان ءِ تہ کپتگ انت، الا الذین آمنوا وعملوا الصالحات، مگر ہما مردم کہ چار عمل کنن۔ اولی ایش انت کہ ایمان بیارن، یعنی ایمان شاو مطلب ایش انت کہ وتی اعتقاد ار گو اللہ تعالیٰ درست اش کو، عقیدہ اش کسن درست بو، شرکی عقیدہ اوتر بچائینتش۔ دومی ایش انت کہ عمل الصالحات، نیکین عمل اش کو۔ عمل ہما وقت صالح بی کہ عمل سنت مطابق بی، آئی تا بدعت کسن شائبہ مبی، تو یہ عمل عمل صالح انت۔ اگر عمل ءَ گو اوار عمل کو، لیکن سنت مطابق نہیں، تو عمل تو است، لیکن عمل صالح نہیں۔ عمل صالح ہما وقت بی کہ سنت مطابق بی۔ تو دومی کار ایش انت کہ آ عمل کن، عمل کن اور عمل سنت مطابق کن۔ سیمی ایش انت کہ وتواصوا بالحق، دومی مردمان حق گپے، جوانیں گپے کسے تاکید اب کن۔ تو شیشی معلوم بی، یک مردمے اگر وت نیک بو، وت نیک بیگ ءَ پد چہ دومی مردم بے فکر بو نشت کہ بس من تو نیک اوں، تو ایوڑیں مردم ہم کامیاب نہ بی۔ ایوڑیں مردم ہم کامیاب نہ بی کہ وت گوشتی من نیک اوں، من تہجد خوار گزارے اوں، من وت نیک اوں، بس منا آدگرانی فکر نے۔ اللہ تعالیٰ فرمائنی کہ یہ تو سیمی گپی ہم ضروری انت۔ تو یک مردمے اگر وت نیک بو، آئی سر لازمی کہ دومی مردمانا کسے نیکی تاکید کن۔ نون یہ کسے دعوت تبلیغ کنگ یک دائرہ است۔ یک مردمے اول ایش انت کہ وتی جندا نیک کن، وتی جندا نیک کنگا و پد وتی گس والانی سرا تو قدرت است، وتی گس والانی کہ است نیک بیگ ءِ فکرا بی، شود پد وتی محلہ والانی، شود پد اگر آئرا مزید طاقت است وتی علاقہ والانی، شود پد عالمی سطح کہ است ہرچی کہ مردمانا ہدایت راہ طرفا نشان دات کن یا ہدایت راہ تو مردم کوشش کنان کن۔ اگر ہمارا اینکہ طاقت نہیں کہ ہما عالمی سطح مردمان دعوت دئیں، اینکہ طاقت است کہ ہم وتی گسے تہ دعوت دئیں، اینکہ طاقت است کہ وتی مسجد تہ مردمان دعوت دئیں، تو یہ کار ہم لازمی۔ یہ نہیں کہ وت نیک بوتے، تو شے بس آدگرانی نیک بیگ نہ ضرورت ہے، من تو جنتانی آپ زاناں، آوانی کار بزاناں۔ اگر تو وت نیک بوتے، دومیاں تا نیکی نہ گوشتے، تو ہم تو جنت نہ روئے۔ یہ خاطر من کو چاریں عمل لازمی ہیں۔ وتواصوا بالحق، یعنی وت ہم نیک بئے، دومیان ہم نیک بیگ خاطر آوان دعوت دئے، اللہ تعالی راہ طرف آوان گوش۔ اگر غلطیں گناہ، غلطیں کارے کنن، تو غلطیں کارے سرا آوان نکیر کن، آوان منع کن کہ تئی غلطیں کارا مکن۔ نون کہ تئی آوان دعوت تبلیغ کو، شہ غلطیں کارا منع کو، اگر آ منع نہ بوتن، تی ذمہ داری نون کہ استیں ادا بو۔ چارمی ایش کہ وتواصوا بالصبر، کہ مصیبتانی سرا اگر وت ہم صبر کن، اگر دومی مردمانی سرا اگر مصیبت کاین تو آوان ہم صبر ءَ بگوش۔ یعنی ایش انت کہ اگر مصائب آتن، مصائب آنی سرا مسئلہ توحید ءَ وت ہم اختیار کرتا۔ اگر مصائب کاین مصیبت وقتا ایشرا شہ اللہ تعالی طرف تو سمجھے، تو تی عقیدہ ایش انت کہ اللہ تعالی فیصلہ ہمیش انت۔ اگر دگہ کس را مصیبت کئے، آئرا ہم ترا سمجھائینگی انت کہ ترا اللہ فیصلہ ءِ سرا راضی بئیگی انت۔ اگر تو وت شے نا رضا بالقضاء دولت نصیب انت، آدگہ ابزار آوانی کار بزانن، تو ہم تئی ذمہ داری ءَ پورا نہ کو، بلکہ اگر تو وت یہ تی عقیدہ گوں اللہ تعالی جوان انت کہ ہر مصیبت کہ شہ اللہ تعالی طرف کئے، من آئی سرا صبر کنی، آئی سرا من راضی ہوں، تو یہ پر تہ کافی نہ انت۔ بلکہ اگر دگہ یک مردمے جزا فضا کن، غلطیں گپ جن مصیبت وقتا، تو ترا باید انت کہ تا آئرا گوں غلطیں گپ مجن، یہ ہم تی ذمہ داری انت۔ تو اللہ تعالی فرمائنی کہ ان الانسان، چونکہ الف لام استغراق انت، مفسرین کرام الف لام را استغراق کرتا۔ استغراق مطلب ایش انت کہ تمام انسان عالم والا ناکام انت، صرف یہ چار کار کنوک کہ وت آئی اعتقاد درست بو، دومی عمل سنت مطابق بو، سیمی ایش انت کہ وت ہدایت سرا بو، دومی ہم ہدایت بارہ گوشتے، چارمی ایش انت کہ مصیبت برداشت کنگ بارہ، مسئلہ توحید بارہ مردمان را سمجھائینتے، تو یہ وڑی مردم کامیاب انت، آدگہ مچ کسے ناکام انت۔ باقی یہ سورت تفسیر انتہائی کسے زیادہ تفسیر سر کہیں تھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والعصر ان الانسان لفی خسر، قسم زمانہ ءِ۔ بعض گوشتا العصر معنی کسے دیگر نماز ءِ وقت انت، کہ دیگر نماز ءِ وقت باز کہ ہستیں تے اہم وقت۔ ان الانسان لفی خسر، بے شک تمام انسان خسارہ ءِ تہ کپتگ انت۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، مگر آ مردمے کہ ایمان اش آؤ اور نیکیں عمل اش کو، وتواصوا بالحق، دومیان تواصی بالحق معنی تاکید اش کو، حکم اش کو حق ءِ، حق ءِ یعنی حق ءِ گپ ءِ یا حق دین ءِ، وتواصوا بالصبر، اور دومیان تاکید اش کو، حکم اش کو صبر کنگ ءِ۔ سورت ہمزہ یہ مکی سورت ہے، اور یہ سورت ہے تو اللہ تعالیٰ فرمائنی، ویل لکل ہمزۃ لمزہ۔ یہ سورت ہے تو اللہ تعالیٰ انسان بارہ سئے مزن مزن عیباں کہ ایشان اللہ تعالیٰ بیان فرمائنتا، اور یہ سئین عیب ہر کسی تا بوتن تو آ مردم بارہ اللہ تعالیٰ فرمائنی کہ آ جہنم ءِ تہ رو، جہنم ہما چیزے کہ مردم آرا پروشی تو دور دن۔ اور جہنم ءِ آچ انچیں چیزے کہ یہ جہنم ءِ آچ تہ مردم ءِ کسیں دل ءَ رو سر بی۔ حالانکہ دنیا ءِ تہ یک مردمے اگر ہرچون بیمار بی، آئرا یک اگر زخمی بلگی، زخم اگر شہ دگہ جاگہ ءَ لگیتا، شہ پادگ ءَ لگیتا، شہ سرینا لگیتا، تو ہمے بچے تہ کن۔ لیکن براہ راست اگر دلار چیزے بجن تو یہ انسان کسے نہ بچی۔ یعنی دلار اگر چیزے لگیت مردم ءَ تو مردم فوراً موت واقع بی۔ لیکن جہنم ءِ آچ چہ ہمیش انت کہ جہنم ءِ آچ بہ اول سرا بہ مردم ءِ دل ءَ اثر کن۔ لیکن چونکہ جہنم ءِ تہ موت نے، قیامت ءِ کہ روچ بی، موت آر اودا یک پسی شکل ءَ آرگ بی، آئرا ذبح کنگ بی، کہ شید و پد جنتی جنت ءِ تہ کبھی آوان سرا موت نئیے، جہنمی کہ جہنم ءِ تہ کپتگ آوان سرا یک وقت موت نئیے۔ تو دنیا ءِ تہ دل ءِ سرا اگر انسان یک چیزے لگت تو انسان فوراً مری، لیکن جہنم ءِ تہ چونکہ قیامت ءِ روچا، قیامت قائم بیگا پد جنت و جہنم ءِ تہ موت نے، تو جہنم ءِ آچ اول سرا مردم ءِ دلا لگی۔ تو یہ مردم کسے باید کہ مرتے، لیکن اودا چے نے؟ موت نے اودا۔ تو دل ءِ سرا کسے اثر کش، ایشی وجہ تکلیف انسان ءِ باز زیادہ بی۔ باز روایتاں تک ءَ جہنم ءِ آچ مردم ءِ آدگہ اعضاء کہ سوچی سوچی تے، آدگہ اعضاء ختم بیان بیان تن دلا کہ سر بی، تو انسان ءِ تمام اعضاء دوارہ جوڑ بیان۔ دوارہ جہنم آچی مچاں سوچی، چونکہ حدیث تا بیان بو جہنم گرمیں آپ کی کاین، یہ مردم کشن دپا کن، تو مردم چہرہ ہمیں سل دور کئے، لاپے تک روان، اود کس فقطع امعاءهم، روتین کپ بین جالا در کاین۔ لیکن ہمیں آچ کہ آخر بہ دلا سر بو، دوارگ انسان اعضامی اور جوڑ وین، دوارہ آچ ہمیں طریقہ ایشان کسن سوچی۔ تو یہ کجام مردم؟ اللہ تعالیٰ فرمانی ہما مردم کہ سئے عیب آوان تا است، آئی اوڑی آچی داخلہ بیان۔ اللہ تعالیٰ شی عیبان کسن بچائنی۔ اولی عیب ایشن کہ غیبت کنگ۔ ہما مردمے کہ دومی غیر موجودگی تا آئی بارا انچیں گپے جن کہ اگر آئی دیما اے گپا را بجتینے تو آئی ایشر ناپسند سمجھت۔ تو ایوڑیں مردم خاطر اللہ تعالیٰ فرمانی ایوڑیں آچنگ کہ آئی دل ءَ را اثر کن غیبت کنگ۔ ہمزہ شنگ عیب جنوک را، ہما عیبے کہ یک مردم غیر موجودگی تا آئی را عیب جن تو ایشی را عربی تا ہمزہ گوشگ بی۔ تو ایوڑیں مردم خاطر جہنم ہما آچنگ کہ التی تطلع علی الافئدۃ کہ مردم تن دلا سر بی۔ اولی گناہ کسی ایشنگ۔ دومی گناہ ایشنگ کہ یک مردمے دیم پہ دیم آئی سرا عیب جن و آئی سرا مسخرہ جن و بند برے۔ ایوڑیں مردم کہ یکے سرا دیم پہ دیم آئی سرا عیب جن اور وت آندی برے، مردم ہم بریشی سرا کسی اندینی اور آ بیچار پشیمان بی، شمیشی وجہ شرمندگ بی۔ کسی دیما انچیں عیب بجن کہ شا عیب جنگ وجہ آ کہ شرمندگ بی۔ ایوڑیں نبار اللہ تعالیٰ فرمائے، التی تطلع علی الافئدۃ، یہ انچیں آچے ترو کہ آچ برشی دلا کسی اثر کن۔ تو یکی بو کہ غیبت، یعنی کسی غیر موجودگی تا انچیں عیب جنگ، اگر آئی دیما تب جتیں تو آئی ناپسند سمجھت۔ دومی چن کہ دیم پہ دیم آئرا انچیں مسخرہ بجن، آئرا عیب بجن کہ مردم آئی سرا بیاندن، تو دومی عمل ہمیشیں۔ دوم عمل، سیمی عمل ایشیں کہ شیشی وجہ جہنم آچے ترو مال جمع کنگ اور مال حساب کنگ۔ کہ مالا را جمع کرتا، ہر شپ کہ کسی پیسہ حساب کن اور ایرش کن، اللہ ءِ رہے تہ کہ ہرچی کہ خرچ کنگی، اللہ ءِ رہے تہ خرچ نہ کن، وتی بیلنس کسی زیادہ کناننگ، بار بار سیل کن کہ منی اکاؤنٹ تہ چنکہ جمع بوتا، ایشی بار اللہ تعالیٰ فرمانی کہ انچیں آچے داخل بی کہ آ آچ آئی دل ءِ سرا اثر کن۔ کہ یعنی مال جمع کن اور مالا حساب کن، لیکن ایش سمجھی کہ یہ مال ہمیشہ کس انت گومن انگ، شمن دور نہیں ہے۔ یعنی شیشی مطلب ایش انگ کہ مال گنا یہ اصل کہ مال تما حق ہے کہ اللہ تعالیٰ ایر کرتا کہ آئرا زکوٰۃ آئی سرا فرض انگ، زکوٰۃ ادا نہ کن، صدقہ و خیرات آئرا کنگی انگ۔ اے خاطر حدیث سے کہ ان فی المال لحق سوى الزکوٰۃ، کہ مال زکوٰۃ و علاوہ ہم دگہ حق است۔ زکوٰۃ تو فرض آئرا ادا کنگی، زکوٰۃ و علاوہ غریبے اگر آئرا وت نیست ورگ خاطرا، تیسرا لازمی کہ تا آئرا بدئے۔ اور بعض رشتہ دار ہما ہوں کہ آوان اگر وت مبی تو شرعاً آوان نفقہ دئیگ واجب بی، چونکہ یک مردمی را جنین وتی نفقہ چون واجب انت۔ بعض ہما رشتہ دارن کہ آوان اگر وت نیست تو آوانی نفقہ دئیگ کسے واجب بی۔ فقہ کتاباں تا آوان تفصیل لکھے کجام کجام رشتہ دارن۔ تو یہ شنگ یہ مردم مالا را کہ جمع کو اور شمالا اللہ تعالیٰ حقان ادا نہ کو، تو سیمی مردم ہمیشنگ۔ تو یہ سئے مردم بوتن، یکی غیبت کنوک، دومی دیم پہ دیم مردمانی عیب جنوک و مردم است دگر آن دینگ خاطرہ آئرا شرمندہ کنگ، سیمی ایشنگ کہ مالا جمع کنوکی بارا، ایشان بارا اللہ تعالیٰ فرمائند کہ علیہم نار مؤصدہ، انہا علیہم مؤصدہ فی عمد ممددہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویل لکل ہمزۃ لمزہ، ہلاکت ویل عذاب ہر ہما مردم خاطرہ، ہمزہ کہ مردمانی عیبائے کشی آوان غیر موجودگی تا، لمزہ اور مردمانی دیما آوانی عیبائے جنگ، اور بعض گشتا ہما کہ مردمانی دیما دشمانات مردمانا، الذی جمع مالا وعددہ، ہما مردمے کہ جمع کو مالا را، وعددہ اور مالا را حساب کو انتہائی غایت حب اور فرح وجہ، یعنی غایت محبت وجہ مالے۔ یحسب ان مالہ اخلدہ، انسان گمان ہمیشن کہ انسان مال ہمیشہ انسان گوں زندگی ء باقی بی۔ کلا، ہرگز نہ، مال ہمیشہ گوں تو پشت نہ کپی۔ لینبذن، البتہ انسان ضرور بہ ضرور داخل بی۔ فی الحطمہ، حطمہ ء تہ، حطمہ جہنم ء آچنگ۔ وما ادراک ما الحطمہ، تہ چے زان حطمہ چی یے؟ نار اللہ، حطمہ اللہ تعالی ء آچنگ۔ الموقدہ کہ آئرا کو اللہ ء حکم ء لاگینگ بوتا۔ الموقدہ بامر اللہ، اللہ تعالی ء حکم ء آئرا لاگینگ بوتا۔ التی تطلع علی الافئدہ، الموقدہ موصوف انت۔ التی تطلع، یہ ہمے آچنگ، نار اللہ الموقدہ، التی، نار اللہ دا موصوف انت، التی مؤنث اش خطرہ، چاہے الموقدہ صفت اول انت، التی صفت ثانی انت۔ التی تطلع، ہما آچ کہ تطلع، کہ آ سر بی، علی الافئدہ، دلان، انہا علیہم مؤصدہ، اے آچ چہ مردمانی سر بند کنگ بوتا۔ روایت انت کہ ہر طرف آئینی سلاخ، آئینی پلر جنگ بوتا، تاکہ آچ کسنتے اے تپش مزید زیادہ بی۔ فی عمد ممددہ، ستوران تا لمبا لمبا، دراج دراجیں، اگر آچے کنارہ کسنتا اگر آئینی جنے تو آچے تپش مزید زیادہ بی ششی وجہ آچے تا۔ سورہ فیل مکی سورت تے، یہ سورت تا دیما کسے اللہ تعالیٰ ادا سورت تا آخرا، یہ سورت نام سورت الفیل خاطر ہے کہ اشتا اصحاب الفیل واقعہ کسے بیان بی۔ یہ سورت سمجھے گا دیم اصحاب الفیل واقعہ مختصر مش میں دیما بیان کنیں تو سورت پورا مطلب شما کسے سمجھے تا کہے۔ اصل واقعہ یہ وڑ بو کہ یمن علاقہ تا نجاشی کسے تے یک پوتی خاطر گورنر مقرر کرتت۔ نجاشی کہ حبشہ بادشاہ ات، آئی یمن علاقہ تے گورنر مقرر کرتت، آئی نام کسے ابرہہ اتت۔ تو ابرہہ اودا گورنر ات، ابرہہ سیل کو کہ مسلمان شہ یمن علاقہ بہ مکہ مکرمہ حج خاطر کاین۔ تو آئی چون کو، آئی یمن علاقہ تے یک باز عالیشانین خوبصورتیں یک عمارتے جوڑ کو۔ اور یہ خوبصورتیں عمارت جوڑ کنگ آئی مقصد ہمیش ات کہ مردم کعبۃ اللہ حجا بلن، ادا بیائیں کسے حج کنن۔ اور انچیں خوبصورتیں ایشرا جوڑ کو، امین کہ ایشرا بلند کو کہ روایت انت کہ امین کہ یہ بلند ات کہ اگر یک مردمے ایشی حدا بوشتاتے، ایشی بنا عمارت ء، تو برزا اگر سیل کرتیں تو آئی ٹوپ کپتیں، امین کہ کسیں بلند اتے، امین سیں بلند عمارت ات۔ تو ایشرا ہمودا جوڑ کنگ بو، تو بہرحال آئی مقصد ہمیش ات کہ من کا مردمان شا کعبۃ اللہ کسے حجا بروکی، اودا حج خاطر ہمر روان۔ تو ہر وقت کہ آئی کعبۃ اللہ مقابلہ ہمیں عمارت ار جوڑ کو، تو قریش لاتے مردم آ کہ یمن تا اتن اور عدنان قبیلہ کسے مردم اتن، تو ایشان ہمیں گپ باز ناپسند لگت کہ ایشی کعبۃ اللہ مقابلہ آئی عمارت تے جوڑ کرتا۔ تو شمیشا یک مردم ات قریش ہے، مالک بن کنانہ آئی نام ار مفسرین کرام لکھتا کہ مالک بن کنانہ یک ورچون کو آت ہمیں عمارت تے تہا ایشی پہ عبادت خاطر جوڑ کرتت، تو ہمیشی تہا آئی گندگی کو اور گندگی ء نام ایشی دیوال انجتے۔ یہ کارا را کرتے۔ تو ابرہہ را معلوم بو کہ ایشی یک قریشی مردمیاں نی عمارت ء یہ اور توہین را کرتا۔ تو آئی ہمیں گپا را گو، آئی قسم وا گشتے من قسم وریں کہ کعبۃ اللہ را ضرور بل ضرور من کسن دور دین۔ پچے عوام نی عمارت ء کسن انکہ توہین را کرتا تو من کعبۃ اللہ را نعوذ باللہ دور دین۔ تو آئی ہمیشی خاطرا حبشہ بادشاہ طرف یہ پیغام دیم the کہ من ایوڑی ارادہ کرتا کہ من ادا کعبہ جوڑ کرتا، مردم اشتم مکہ مکرمہ پہ حج خاطرا، یک کہ یہ کارا کرتا، لہذا مرگینا کعبہ دور دیم۔ تو ہمیں وقتا حبشہ بادشاہ یا نجاشی اون لقب اتت، آئی یک پیلی دیم the, یک پیلی کسی ٹوئین دیم the اور دگہ ہشت پیلی، مش ہشت پیل اتن، ایشانی دیم the. گوشتی، اے پیلاں بزگوتا برو دا، آ دگہ شتئے، یہ ترا کارا دئین، چونکہ پیش گو پیلان ہم جنگ بو اور پیل باز طاقتوریں جانورے کہ اودا کہ روئے کعبۃ اللہ پلر ہم زو، پہ زنجیرا اودا بندئے گیش اور آوان بمی پیلانی گٹا کہ بندئے، پیلان کہ آئے کنے، پیل کہ رون تو کعبۃ اللہ پلر کپن اور ہمیں طریقہ نعوذ باللہ کعبۃ اللہ کسی عمارت منہدم بی۔ تو آئی ہمیں پیلان داتن۔ تو ایشی ہمیں پیلان تے ٹوئیں پیلے کہ بادشاہ دیم داتت، آئی محمود نام ات آئی، تو ہمیں پیلان زو اور شدہ روانہ بو۔ ہر وقت کہ شدہ روانہ بو، درمیان عرب مختلف قبائلان معلوم بو کہ ابرہہ ایوڑیں ارادہ کرتا کعبۃ اللہ منہدم کنگئے، تو آوان گو ابرہہ مقابلہ کنگ کوشش رکو۔ تو ہر کسی ابرہہ دیما بیاتین، ابرہہ آئرا گت اور آئرا کسی گرفتاری کو۔ گنیشان جنگی کو، چونکہ ابرہہ طاقتوریں قوم اتت۔ اللہ تعالیٰ را ہم قدرت اتت کہ اولی وار کہ گنیشی عرب قبیلہ جنگ کو، آئر اللہ تعالیٰ فتح داتی، ابرہہ شمید کسے ناکام بوتے۔ مگر اللہ ارادہ ہمیشہ کہ ہمود سر بی ہمود سزا دئیگی۔ تو اولی مردمان اور اولی قبیلہ کہ گنیشی حملہ کو، تو آ قبیلہ والا مغلوب بوت، ابرہہ غالب بو اور آوانی مردمان را ابرہہ کسے قید کو، ایشرا زرت گوتا۔ دیما شتا یک دگہ عرب قبیلہ اتت، آ حبیب بن نفیل کسنتے سربراہی ات، آوان ہم آت مقابلہ کو، آم کسے مغلوب بوتن، حبیب بن نفیل آم کسے گرفتار بو، قید بو۔ دیما شتن عربانی آ دو قبیلہ معلوم بو کہ ابرہہ آیا گائیں، آوان سیل کو امان چہ گنیشی کسنتے مقابلہ کرتا نہ کنن، تو آوان وتی یک مردمی را ابرہہ را دا، گوشتے بس اما گونتا جنگ نہ کن، اما اے مردم بزو، اے مردم ترا کعبۃ اللہ رہا ترا گوشی۔ تو آ مردماں را ابرہہ گوت زو اور روانہ بو دیما۔ گوش داریت۔ دیما کہ اودا شتن، ہر وقت کعبۃ اللہ مکہ مکرمہ کہ نزدیک آیتن، تو ہما مردم ایشانا کسے رہا را گشان کو، تو بالکل ہما قریبا نو کعبۃ اللہ طرف روگا انت، شہ روگا و دیم یک میدان یا ہمود ایشان مچن قیام کو۔ تو ہما قیام دورانا ایشان سیل کو کہ لہتیں اشتر ہمود چرگا انت۔ تو ہمے اشتر انت، مختلف مردمان اشتر اتن، تو ایشان تا 200 اشتر اتن کہ نبی صلی اللہ علیہ وسلم ناکو پیرک عبدالمطلب اتن۔ تو آوان ایشان چون کو، آوان سرا ہمے اشتران سرا حملہ کو، 200 اشتر سرا قبضہ اش کو۔ یہ اشتر کسے عبدالمطلب یعنی قریش سردار، اللہ نبی کسے پیرک اتن۔ ایشان سرا ایشان قبضہ کو، پدا ہمے دے ایشان قیام کرتت۔ ایشان یک مردمی دیم the بطور قاصد کہ برو دا مکہ والا ہم گو اما آتگن گو شما اما جنگ نہ کنن۔ امئے مقصد کعبۃ اللہ را دور دئیگی۔ بس اگر شما امئے دیما آ تو گڑا شما ہم خیر نہ ایں۔ اگر شما کار نہ دا اما گو شما جنگ کنگ خاطر نہ آتگن۔ تو قاصد سیدھا شت روانہ بو، اود شت سوج کو کہ اے وقت تا مکہ سردار کئے قریش ہے۔ تو مردم آنگو گوشتے اے عبدالمطلب ہمے سردار انتے۔ تو آ آت قاصد گو عبدالمطلب ملاقات کو اور عبدالمطلب گوشتے کہ من شہ ابرہہ طرف بطور قاصدی آتگوں کہ آئی پیغام ایشن کہ من آتگوں جنگ خاطر ون نہ آتگوں، بلکہ من آتگوں نہ کعبۃ اللہ را دور دئیگی۔ اگر شما گو من گپ جت نی دیما آت گڑا شما ہم خیر نہیں، اگر نہ گو شما من کار نہ داریں۔ تو عبدالمطلب گو گوشتے ٹھیک ہیں، آ تو آتا کعبۃ اللہ دور دئیگ خاطر آ، اما را کسے گناہی کار نے، کعبۃ اللہ وت یک دگہ مالکی است، ربی است، آ وت کعبۃ اللہ کسے حفاظت کن۔ تو قاصد گو گوشتے خیر تام رون، ترا من گنا ابرہہ ملاقات کرائنین۔ تو عبدالمطلب ہمیشی خاطر تیار بو، تو آئی عبدالمطلب زو اور رب برتے مدا ابرہہ نزدیکا۔ تو عبدالمطلب باز کسے خوبصورت مردمی اتت اور عرب کسے سردار باروب مردمی ات۔ تو ابرہہ آئرا دی، امین کہ نبو کہ ابرہہ تختہ سرا نندی اور آئرا جالا نندارینی۔ تو ابرہہ جو تختہ جال بو، عبدالمطلب گوتا برابر کسے نندارینتے۔ اور عبدالمطلب سوج کو، و ترجمان را گوشتے کہ ایشر سوج کن کہ تی ضرورت چین، چون تا آتگئے۔ تو ترجمان سوج کو کہ عبدالمطلب کہ تا چون آتگئے دا۔ عبدالمطلب گو من خاطر آتگو، من اشکتا کہ منی 200 اشترن، شما ہماوانی سرا قبضہ کرتا، من پوتی اشترانی خاطر آتگوں۔ تو ابرہہ سوج کو ترجمان کہ چے گوشگا انت؟ ترجمان گو یہ مردم گوشگا انت کہ منی 200 اشتر شما زرتا، من پوتی اشترانی پدا کسے شما داتگوں۔ ابرہہ گو من تو حیران، من تو یہ سمجھتا کہ اما ایشانی دینی ہیں کسن تے عبادت خانہ سر حملہ خاطر آتگن، شاید دینی داتا کہ کعبۃ اللہ سر حملہ مکن۔ من نزنتا کہ یہ پوتی اشترانی خاطر آتا، یہ پوتی اشترانی خاطر کسے آتا۔ تو عبدالمطلب گو سیکن شما تو کعبۃ اللہ سر حملہ خاطر آتگو، لیکن کعبۃ اللہ کسے مالک دگرے، من تو وتی اشترانی مالک ہوں۔ من تو وتی اشترانی مالک ہوں، من پوتی اشترانی خاطر آتگوں، کعبۃ اللہ مالک دگرے، آ وت کعبۃ اللہ کسے حفاظت تائے کن۔ تو آئی کہ گپا رجت، تو ابرہہ را غصہ آت۔ ابرہہ گو گوشتے من کہ آتگوں، آ کعبۃ اللہ مالک اچی کرتا نہ کن، آ منا منع کرتا نہ کن۔ خیر، آئی کسے گپا رجت، تو ابرہہ گو گوشتے ایشی 200 اشتران شما گتگم، بل تش کہ ایشی اشتران واپس کنیت۔ تو ہمے موقع عبدالمطلب آت مکہ مکرمہ تہ اعلان کو، گوشتی ہرچین کہ مردم ہستن، لہذا شہ مکہ مکرمہ مش درائیت، برت یک طرف کہ اس کوہانی طرف انگوانگ منتشر بیت۔ اور ہمے وقت عبدالمطلب آت اودا کعبۃ اللہ یدا، اور کعبۃ اللہ یدا دعا کو، گوشتے اے اللہ، یہ تی کسے گسنگ، یہ تی بیتنگ، ایشی خاطرہ توت ایشی حفاظت بکن، ایشی مالک توت ہے، ایشی توت حفاظت بکن۔ اور ہمے دعا را کرتے اور شد کسے درات۔ مردم چونکہ شہ مکہ مکرمہ آدگہ دراتن، نون ہمے وقتا کسے ابرہہ وتی لشکرار تیار کو، نون کجا روگی؟ کعبۃ اللہ کسے دور دئیگ خاطرہ۔ تو ایشی وتی لشکرار کہ تیار کو، ہما محمود نامی ٹوئیں پیلے سرا کسے تے، نون ایشر روانہ کنگی، ٹوئیں پیل ہمیشنگ۔ تو ہمے وقت تا ہما حبیب بن نفیل کہ من شمارا گو درمیان آئرا قید کنگ بوتت، آئی آت ہمے محمود نامی پیلے کسے گوشارا چست کو اور آئی گوشے تا گوشتے شہ ہر جاگہ آتگئے، ہمود برا واپس۔ تہ نہ زانے کہ یہ کعبۃ اللہ اللہ تعالی بیتنگ، ایشی حملہ کنگ خاطر اللہ تعالی شمارا نیری، شمارا گیت۔ تو آئی گوشے تا ہمے گپارا گوشتے بس۔ ہمے گپارا کہ گوشتے، نون اے لشکر والا آتن کہ ہمے پیلا پاد کنن، پیلا کہ جنن پیل پاد نئیے۔ پیلا جنن کہ برو کعبۃ اللہ دور دئیگا، پیل پاد نئیے۔ جاتش ایشی را، جاتش پہ آئینی گڑ، جات چرشین کہ پیلش پاد نئیے۔ آخر ایشی دیمارا کسے یمن طرف داتش، پادش کو، پیل پاد روانگ بو، مشرق طرف کرتش، روانہ بو، ملک شام طرف کرتش، روانہ بی۔ لیکن کعبۃ اللہ نیمگا پیرا نہ رو واپس۔ تو یہ کسے حیران بوتن چون کنن، ہمے ادا اوشتوک اتن کہ سیل اش کش سمندر طرفا، شمی آپ طرفا، لہتے مرگ آیگا ایں، گونڈ گونڈیں مرگن، شہ کپوتا گونڈیں مرگن، ہر یکے کس انت، سئے سنگونی گون ایں، یک گونڈیں سنگے آئی دپے تا ایں، دو گونڈ گونڈیں سنگاں آوانی ہمے پادان تا ایں، ایشان زورا آیگا ہمے مردمان طرفا۔ ادا کہ آتن تو ایشان سرا بمباری شروع بو۔ بمباری کہ شروع بو، ایشانا جنگا لگتن۔ اللہ تعالی کسے ایشان سرا انچیں خاصیت ایر کو کہ کلاشنکوف تیرے تو انکسے اثر نہ ات کہ ایشی تا اثرے بو۔ ایشان سرگ تا کہ مانک بوتن، شہ چیرا کسے درکاتے مردم ہمے یک یک مران۔ اے مران مران، آوان سیل کو کہ یہ زیادہ بیان مردم جستن، چیزے راہ تا لگت، چیزے را ادا لگت، ابرہہ جندار لگت، روان روان، آئی عضو جسم یک یک کسن کپکا، واری دستی کپی، واری گوشی کپی، واری چم یکی کپت، انچو کپان آخر شت ہمود یمنا، ہمے طریقہ کسیں ہلاک بو۔ اے ہما مردم ات کہ کعبۃ اللہ دور دئیگ خاطرا کسیں شتت۔ اللہ تعالی کسیں دنیا تا ایشان نشان دا کہ ہر کسے کعبۃ اللہ نی کسے بیتے گومن کسے مقابلہ کن تو آئرا من اے طریقہ گرین۔ ہمے خاطرا عبدالمطلب کو گوشتی من کسے وتی اشترانی مالکن، اے بیتارا یک دگہ مالک آس آوت ایشی حفاظت کن۔ تو اللہ تعالی یہ طریقہ ایشی حفاظت کو۔ اور روایت انت کہ یہ ہما سال ات کہ اللہ رسول ولادت مبارک ہم ہمے سال ء تبو، کہ اصحاب الفیل سال ء تک اللہ رسول ولادت ہمے سال ء تبو، اللہ تعالی وتی کسے بیت ء طریقہ حفاظت کو اور ایشان اللہ تعالی کسے ناکام کو۔ ہر وقت کہ یہ واقعہ پیش آت، یعنی کعبۃ اللہ حفاظت خاطرہ، تو قریش ایک مزن عزت دنیا دیما ظاہر بو۔ کہ قریش کس انت ایوڑیں مردمے کہ آوانی مقابلہ خاطر، آوانی عبادت خانہ دور دئیگ خاطر کہ یہ قوم ابرہائی آت، آوان اللہ تعالی ہلاک کو، تو قریش عزت ہمینکا زیادہ بو کہ باوجود کہ خطرات اور دزانی خطرہ کہ ہر نیمگا قریش کہ شتنن، تو کسی قریش را کسی کار نہ داشت۔ ہمیں خاطر اللہ تعالی فرمانی، لإیلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف۔ نون اگر یہ سردی موسم یمن طرف روم، چونکہ یمن کسے گرمین علاقہ ایت اور شام سردین علاقہ ایت اور گرمی موسم شام طرف شتن تو بے غم شتن۔ تو اللہ تعالی فرمائنی کہ ہر وقت ہم شمارا یہ نعمت تانا داتا، شما ایوڑی عزت تے کہ رستا، باید کہ نو اللہ تعالی عبادت بکنید، بتانی عبادت مہ کنید۔ اما اللہ کہ یہ بیت حفاظت کرتے، شے بیت حفاظت وجہ شما شان زیادہ بو، نو باید شما یہ وقت اللہ عبادت کنید۔ کس گو اللہ شریک مکنیت، شہ اللہ و بغیر شہ کس کسے ملوٹیت۔ اللہ تعالی را شما کارساز سمجھیت، اللہ تعالی کارانی کسے پورا کنوکیں، شہ اللہ و بغیر پیرے را، فقیرے را، کسے را حاجت روا و مشکل کشا کسے مسمجھیت۔ الذی اطعمہم من جوع و آمنہم من خوف۔ اللہ تعالی باوجود کہ مکہ مکرمہ ایوڑیں شہرے، ایشی تہ شمارا کسے ہر قسم خوراک انعام دئیگئیں، باوجود کہ مکہ تہ وت چیز نہ بی، فصل نہ بی، لیکن اللہ تعالی تمام نعمتان آرگئیں اور تجارت ذریعہ آرگئیں تش۔ تو تجارت خاطر امن و امان ضروری ایں اور اللہ تعالی شمارا امن و امان دا، شمی کعبۃ اللہ حفاظت وجہ شما یک نامی جوڑ بو اور شمارا اللہ تعالی امن دا، لہذا اے وقت اللہ تعالی کس انتے نام بگیرت اور اللہ تعالی عبادت بکنت۔ ہمیں خاطر بعض روایت انت کہ سورہ فیل اور سورہ قریش یک سورت تے۔ سورۃ الفیل اور سورہ قریش اور بعض مصاحف تے ایشان درمیان بسم اللہ ہم لکھوک نہیں۔ اے خاطر کہ لإیلاف قریش، ایشی کس متعلق را بعض مفسرین کرام در کرتا لام حرف جر ایں کہ ہر وقت کہ فاہلکنا، یعنی ہر وقت کہ اما ہلاک قوم ابرہہ را لإیلاف قریش، ہمیں خاطر تاکہ قریش کس مانوس بین، یہ وتی تجارت انت امن و امان انت بین۔ تو یک قول ایش ایں کہ یہ سورۃ الماعون کس متصل معنی حساب گو ما قبل سورت آ، معنی اہلکت اصحاب الفیل لإیلاف قریش، لإیلاف قریش، یعنی اے لتأتلف او لتتفق قریش او لکی تأمن قریش فتؤلف رحلتیها الی الشام و الی الشام و الی الیمن۔ تو یہ بعض گوشتا کہ یہ سورت گناہ یہ اوار ایں، یہ ہر دو یک سورت ایں۔ لیکن حضرت عثمان رضی اللہ عنہ کہ مار مصحف تیار کو، آئی ایشی درمیان بسم اللہ لکھا ایں، تو چشی معلوم بی کہ دو جدا جدا کس انتے سورت ایں۔ یک روایت تک کہ یک صحابی ہے، آئی نماز ونت، تو اولی رکعت یک سورت ونتے، دومی رکعت یہ دوئیں سورتاں یک جاگہ ونتنتے۔ تو باقی معنی حسابا یہ دو کس ایشانی مضمون یک کی ایشانی، تو از دوکانی تفسیر ہمیں بو۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل، آیا تو سیل نہ کرتا کیف فعل ربک۔ نو اللہ نبی علیہ کی زمانہ نہ ات، لیکن ترا اے لفظ خاطر استعمال بو چونکہ یقینی خاطرہ۔ الم تر، آیا سیل نہ کرتا کیف فعل ربک، تی ربا چون کو باصحاب الفیل، گو پیل والا یا، الم یجعل کیدہم فی تضلیل، آیا اللہ تعالی آوانی ہمیں سازش را، ہمیں تخریب کہ سازش را ہم کرتت، آئرا ناکام نہ کوئی ناکام کو۔ وارسل علیہم طیرا، اللہ تعالی آوانا دیم the آوان طرفا، طیرا، مرگ دیم the, ابابیل، غول کہ غولیں، جماعت در جماعت، ترمیہم، کہ مرگان اشانا جتم، بحجارۃ، گوں انچیں سنگا، من سجیل، کہ آ انچیں سجیل جوڑتم۔ سجیل یعنی انچیں یہ کہ سنت سنگ اتن کہ چوکہ یک لچے رش لچے آ چو گونڈ گونڈیں چو دانگ جوڑ کن، ایشاں پدا آچے تا گرم کن، اے سنگ جوڑ بہ، اشت جوڑ بہ۔ تو انچیں لچے اتن، لیکن اللہ تعالی اشاں انچیں اثر ایر کرتگ۔ ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول، تو ایشاں ہمے وڑے کو، چوکہ ہما پھگے وڑا، پھگارا اگر جانور پھگ تو انچا ریزہ ریزہ ایں، اگر پھگارا یک جانور بوار تو پدا مزید ریزہ ریزہ بی۔ تو اشا اکل موشی وجہ، کعصف مأکول، لإیلاف قریش، یہ خاطرا تاکہ مانوس بین قریش والا، قریش والا محبت خاطرا، ایلافہم، ایش ما قبل قسم بدلیں۔ یہ لإیلاف قریش ہے، یک متعلق ایشن کہ ما قبل درک ہے۔ یعنی اما یہ قومارا ہلاک و اہلکنا، یہ گمائی متعلق بی۔ دومی ایشن کہ لام حرف جر، ایلاف مضاف، قریش یہ مضاف الیہ، مضاف مضاف الیہ مجرور برای جر، جار مجرور خود، ظرف لا متعلق مقدم برای فلیعبدوا۔ دیما فلیعبدوا آئے گا نا، تو باز گوشتا گنیشی کہ سنتے متعلق، ایشی متعلق پد آئے کئے۔ لإیلاف قریش، ایلافہم رحلۃ الشتاء، ایشانی مانوس کنگی خاطر تاکہ سفر کنن کہ الشتاء والصیف، سردی طرفا، سردی موسم یمن طرفا، والصیف گرمی موسم شام طرفا۔ فلیعبدوا رب هذا البیت، تو اللہ، ہر وقت اللہ تعالی کعبۃ اللہ حفاظت وجہ ایشانی عزت ترا زیادہ کو، تو باید کہ فلیعبدوا رب هذا البیت، یہ بیت رب اللہ تعالی چونکہ ایشانی حفاظت رکو، تو اللہ تعالی عبادت کرن۔ الذی اطعمہم من جوع وآمنہم من خوف، ما اللہ تعالی کہ ایشانا طعام دا شہ گژنگی اور امن دا اللہ تعالی ایشانا شہ خوفا۔ سورۃ الماعون مکیہ، سورہ ماعون کسے مکی سورت ہے۔ اے سورت ءَ اللہ تعالی فرمائنی کہ ہما مردم، اللہ تعالی اے سورت ءَ منافق اور کافر ءِ کسے خرابی ءَ بیان کن۔ منافق اور خرابی، منافق اور کافر، ایشانی یک مزنیں خرابی ایشن کہ قیامت ءِ روچ ءِ کسے انکار ءَ کنن۔ قیامت ءِ روچ ءَ انکار ءَ کنن تو دنیا ءِ تہ ایشانی اخلاق و عادت ہمینکہ خراب انت کہ یتیمے اگر بی تو یتیم ءَ گوں حسن سلوک کنگ ءِ حکم انت تو بجائے یتیم ءَ گوں حسن سلوک ءَ یتیم ءَ دکا دئین۔ تو یتیم ءَ دکا دئیگ، الذی یکذب بالدین، چونکہ قیامت ءِ تکذیب کنوک تو کافر انت، تو یہ کفری انکارے کہ یتیم ءَ کسے دکا دن اور مسکین ءَ طعام دئیگ ءِ سر دومی مردمانا نہ گوشی۔ یعنی مطلب ایش انت کہ یک مردمے اگر یتیمے را بگندی تو گوں یتیم ءَ غمخواری کن، آئرا صدقہ و خیرات کن، آئرا دن۔ اگر وت گونے نیست تو دگہ مردمے را بگوشی کہ یہ یتیمے، یہ غریبے، یہ مسکینے، تہ باید ایشرا بدئے۔ اگر وت آئرا دات نہ کنے تو دگہ مردمے را ہمیشی خاطرا پرمان کن، تو یہ یک مزنیں کسن ثواب کارے کہ آئی اگر نیکی ار کو ترا ہم کسن ثواب رسی۔ دیما اللہ تعالی فرمانی، فویل للمصلین، نمازیانی خاطرا ہلاکت ہے۔ یہ کجام نمازی؟ ہما نمازی کہ شتی نماز غافلن، کہ نماز کنن نشان دئیگ خاطرا۔ یہ آیت ءَ ایشی مراد ہما مردماں کہ منافق انت، چونکہ ایشانی دل ءِ تہا ایمان نے، یکذب بالدین انت، زبان انت ایشان ایمان آورتا، ہمے خاطرا یہ نماز وانن۔ تو نماز تو گوں مسلمان وانن، دل ءِ تہا ایشانی ایمان نے، تو یہ نماز ای خاطرا وانن تاکہ مردمان کس نشان دیم۔ تو ہما نماز کہ آوان تا مردم ایشان گندن، آ نماز وانن، اور ہما نماز تن کسی اگر مگندیتے تو او د نماز نہ وانن۔ یہ حالت کسے منافقانی اتت۔ وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ، ہر وقتے کہ منافق نماز خاطر پاد کاین تو سستی پاد کاین۔ حالانکہ نماز اللہ تعالی عبادت ہے، یک مردمے را کسن تے شوق بی، ہر مردم مسلمان عالمے بی کہ یک نماز کسن ونتے درات، آئی دل گوں مسیت انچو لٹکائینوک بی کہ دومی نماز وقت کدے نہ کئے۔ لیکن منافق حال ایش انت کہ آئی سر ای نماز باز سخت انت پر آئی خاطرا۔ تو اللہ تعالی فرمائنی ایشانی خاطرا ویل عذاب بی، اگرچہ نمازی انت، لیکن چونکہ یکذب بالدین شاشکا قیامت تکذیب کنگا انت، تو یہ نماز وتی کنگا انت، نماز نشان دئیگ خاطرا کنگا انت۔ دومی ویمنعون الماعون، زکات ہم اللہ راہ تہ کسے ادا نہ کنن، چونکہ نماز فرض انت۔ زکات ہم کسے فرض انت۔ الماعون تفسیر تہ محقق قول ایش انت کہ شی مراد زکات انت کہ زکات ادا نہ کنن۔ مگر بعضی تفسیر انت کہ ہمیں ادی روایت کہ روایت انت کہ شہ الماعون مراد ہما چیز کہ گونڈ گونڈ چیز انت، چونکہ یک مردم شہ دومی لوٹیت۔ چونکہ یک گسے آئی تہ یک رزان کم شہ دومی گس والے رزان لوٹی، یا یک مردمے را بیلے، کلنگے، پلاسے وغیرہ ضرورت شہ دومی گسا کسے لوٹیت، تو الماعون ہمے وڑیں چیز مراد انت۔ تو اے وڑیں چیزا کسے باید مردم منع مکن۔ اگر ہمسائیگے شہ ہمسائیگا یک پلیٹے بلوٹی، شہ دیگے بلوٹی، یا شہ یک پلاسے گونڈیں انچیں چیزے بلوٹی، تو باید انت کہ ہمسائیگے شرا کسے دن، اگر نہ داتے تو یمنعون الماعون تہ داخل بی۔ تو حدیث تہ کئی کہ چیشی مراد ہما چیز انت کہ آوانی منع کنگا روا، حلال، منع کنگ شرا جائز نہ انت۔ بعض روایت انت کہ شیشی مراد آپ انت اور واد انت اور آچ انت۔ اگر یک مردمے شہ دومی اگر آپ لوٹی تو آئرا بایدیں کہ آئرا آپ دنت۔ آپ ءِ نہ دئیگ کسے حرام ایں، آپ ءِ دئیگ آئی سرا واجب ایں۔ اے خاطر کہ ما لا يحل منعه مثل الماء والملح والنار، آپ اور آچ اور دو سیمی واد۔ ایشی خاطر یک روایتے ہم است۔ اے روایت ءَ را اگرچہ باز گوشتہ ایشی سند ءِ حساب ءَ کمی کمزور ایں۔ حدیث ءِ تہا کہ عائشہ رضی اللہ عنہا فرمائنی کہ من اللہ ءِ رسول ءَ را سوج کو، آ کجام چیز انت کہ یک مردمے اگہ بلوٹی تہ آئرا منع کرتہ نہ کنئے؟ تو اللہ ءِ رسول ءَ فرمائنت کہ آپ انت، آچ انت اور کسے واد انت۔ است عائشہ فرمائنی کہ آپ تو ٹھیک مردم لوٹی تو ضرور دنتے، باقی آچ اور واد ءِ دئیگ ءَ پچی ضروری انت؟ تو اللہ ءِ نبی ءَ فرمائنت، اے عائشہ، ہر کس ءَ دومی ہر کس ءَ آچے دا، آئی سر آچے کسے مثلاً یک اشکری آچے کمی لوٹتی چی آئرا دا، تو آ ہمے مردم ہمے آچے ذریعہ ہرچین کہ سالن جوڑ کن، تو گویا اے آچ دئوکیں مردم ءَ را ہمینکہ ثواب رسی، گویا ہما سالن آئرا داتگے۔ یعنی سالن آ وت جوڑ کن، لیکن اے آئرا آچے دن، تو فرمائنت اے مردم ءَ را آچ دئوک ءَ را ہمینکہ ثواب رسی، چو کہ ہما سالن کہ جوڑ بیں، سالن دئیگ ایشرا ثواب رسی۔ اور دیما فرمائنتے، یک مردمے اگر شہ دومی ءَ واد لوٹت، تو آئرا اگر واد داتے، آئی وادانا وتی سالن تہا مان کو، تو سالن کہ شمیشانی وجہ مزہدار بوتن، تو اے واد دئوک ءَ را اللہ تعالیٰ منچین ٹوئی ثواب رسی، گویا ہما سالن مردم ءَ را داتگے۔ تو ہمے خاطر اللہ ءِ نبی ءَ فرمائنت کہ اے سئے چیز آپ، آچ اور واد، شیشا ایشانی منع کنگ کسے تے جائز نہ انت۔ اور ایشانا باید انت کہ مردم، یک مردمے دن۔ سیمی آپ ءِ بار اللہ ءِ نبی ءَ فرمائنت، یک مردمے دومی ءَ را انچیں جاگہے آپ دا کہ اودا آپ موجود انت، چونکہ ادا آپ موجود انت، یک گٹے اگر آپ داتے تو گویا آئی کسے 60 غلام آزاد کو۔ یک گٹے آپ ءِ دئیگ ءِ وجہ۔ اور اگر مردمے دومی ءَ را یک گٹے آپ انچیں جاگہے دا کہ اودا کسے تے آپ ہچ نہ اتت، تو گویا آئی ایشی جانا را کسے زندگ کو۔ اور ومن احیاها فکأنما احیا الناس جمیعا، ہر کس یک مردمے زندگی ءَ را بچائینت، گویا مشت مردمانی زندگی ءَ را کسے بچائینتے، تو یک گٹے آپ دئیگ ءِ، واد دئیگ ءِ، ایشی مزنیں کسے فضیلتے۔ تو اے روایت معلوم بی، من گونڈ گونڈیں چیزے ایشاں کسے اگر لوٹی تو منع مکن۔ تو اگر آپ بی، تو مطلب ہمیش انت کہ ایوڑیں مردم کہ ایوڑیں گونڈیں چیزاں کہ منع کن تو زکات کجا اللہ ءِ راہ ءِ تہا دنتے۔ تو محقق تفسیر ایش الماعون مراد زکات انت۔ ویمنعون الماعون، ہما چیز کہ دئیگی آوان نہ دنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر۔ اے سورت، سورت الکوثر انت۔ ایشی تہا اللہ تعالیٰ فرمائنی کہ انا اعطیناک الکوثر، اے نبی، اما ترا کسے کوثر دا۔ کوثر ءِ معنی خیر کثیر۔ اے یک کسے جوئے بی قیامت ءِ روچا اللہ ءِ نبی کسے وتی امتی ءَ شمی جوہا آپ ءَ دن۔ قیامت ءِ کہ روچ بی باز مردم تنگ بیں چہ گرمی ءِ وجہ، تو اللہ ءِ نبی وتی امت ءَ کسے آپ ءَ دن۔ حدیث ءِ تہا کہ انچیں جنت ءِ تہا یک انچیں جوئے بی، اے انچیں جوئے کہ ایشی کنارہ کسے سورہ گبین اور لال و یاقوت سر آپ تشی، ایشی آک تہے شہ مشکا زیادہ خوشبو دیم اور ایشی آپ شہ شہدا زیادہ وش انت اور شہ برفا زیادہ کسے اسپیت انت۔ تو قیامت ءِ روچ اللہ تعالیٰ وتی نبی ءَ را ہمے شان، ہمے خصوصیت ءَ دن کہ وتی امت ءَ شمی کسے کوثر ءِ آپا آپ ءَ دن۔ تو اللہ ءِ نبی ءِ کسے ہمے کوثر ءِ طرف ءَ کسے مردم ءَ کاین، حدیث ءِ تہا کہ مردم کہ آپ ءِ ورگ ءَ کاین، تو لہتیں فرشتہ ہماون کہ آ فرشتہ اے مردم ءَ، لہتیں مردم ءَ منع کن۔ تو اللہ ءِ نبی سوج کن کہ تو منی امتی ءِ مردم انت، ایشاں پچے شما کسے منع کنیت؟ تو فرشتہ اشاں، اے اللہ ءِ نبی، تہ نہ زانئے کہ شرطہ و پد چن چونیں کار کرتا۔ یعنی تی وقتا کہ ایشی مراد ہما مردم کہ تی وقت تی امت ءِ مردم انت، یا تو ایمانش کہ نہ آورتا، یا ایمانش آورتا، شہ ایمان ءَ کسے واپس بوتگ انت، تو اے مردم ءَ را اللہ تعالیٰ کسے کوثر ءِ آپ قیامت ءِ روچ اے مردم ءَ را نہ دن۔ اللہ تعالیٰ فرمائنی کہ کوثر ءِ وجہ لہذا تا اللہ تعالیٰ ءِ خاطر نماز بوان اور قربانی کن، نماز مالی عبادت اور قربانی کسے خاطر کن تاکہ ہمیں بت پرستانی ایشانی تردید بی کہ مشرکین مکہ چونکہ وتی بتانی خاطرا پس کشت، بوز کشت، تو اللہ تعالیٰ فرمائیں تمنی خاطرا پہ اللہ را رضا خاطرا کسے قربانی کن۔ عام طور پر نماز و پد زکات ءِ ذکر انت، لیکن اے نماز و پد قربانی ءِ کسے ذکر انت۔ اے خاطر تاکہ مشرکین تردید بی، آوان پہ وتی بتانی ناما بوز کشت، تو اللہ تعالیٰ فرمائنی کہ تمنی خاطرا بزام کشت۔ دیما فرمائنت ان شانئک هو الابتر، کہ تی کسے دشمن آ آوان نسب ختم بی۔ ایشی سبب تفسیر تلکتا کہ ہر وقت اللہ ءِ نبی یک زاگے قاسم یا ابراہیم ات، آ کہ وفات بو، تو کفار مکہ اللہ ءِ نبی ءَ را عیب جت، خاص کر عاص ابن وائل نام کئے، آوان گو ہچ فکر مکن کہ اللہ نبی کہ وفات بو، اللہ نبی را بچکین اولاد نے، آئی نسب ختم بی، نسل آئی ختم بی، کسی آئی نام آئی نگی۔ آئرا معلوم نہ تا قیامت آؤکیں مردم کسے ہر نماز تا اللہ نبی سر درود وانن۔ تو آئی گو اللہ نبی کسے ختم بی، زاگ آئرا نے، تو آخر کسے کسی آئی نام آئی نگی۔ تو اللہ تعالی سورت را کسے نازل کو، فرمائنت، ان شانئک هو الابتر، تی نام و نشان کسے بلند بی، یہ دشمن بے نام و نشان بین۔ نو اما دشمن اللہ نبی کی کافر اتن، ایشا نام و نشان کسے ختم بو، کسے آوانی اولاد ہم نزان کہ کین، اور آوانی خطرہ ہمیشگی کسے عذابیں۔ اور صرف قرآن مجید میں تفسیر وجہ آوان نام مردم زانن، ورنہ آوان نامان ہم کسا نزانتن، اور اللہ نبی نام چون کسے دنیا تا تالان بو۔ انا اعطیناک الکوثر، بے شک مترا آب کوثر عطا فرمائیں۔ فصل لربک وانحر، تو نماز بون اللہ تعالی خاطر قربانی کن، ان شانئک هو الابتر، تی دشمن آ کسے بے نام و نشان بیگا و نسل ختم بوکیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون۔ یہ سورت تا اللہ تعالی اعلان مقاطعہ للکفار فرمائنگئیں کہ اے منی نبی، تئی کافرم گو کہ تی معبودانی من عبادت نہ کنیں اور شما منی معبود عبادت نہ کنیت۔ اصل تا روایت انت کہ کافران کس انت آت اللہ نبی دا آوان گو کہ تچوکا اے اللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد تچوکا کہ اما یک سال تی معبود عبادت کرن، یک سال تا امے بتانی عبادت کن۔ یہ وڑیں کسے صلح کرتش۔ اللہ نبی ارش گو یک سالے اما خدا عبادت کنن، یک سالے تا امے بتانی عبادت کن۔ تو یہ سورت کسے نازل بو، اللہ تعالی وتی نبی ار فرمائیں، یہ وڑیں صلح کسے گنیشان مکن، یہ کسے ناجائز ہیں کہ آوشن کہ امے بتانی یک سالے عبادت کن، یک سالے کسے اما تی کسے عبادت کنن۔ لہذا الا صلحا حرم حلالا او احل حراما، یہ وڑیں صلح کسے جائز نہیں۔ باقی ایشی تا تفسیر تا کجام صلح جائز ہیں، کجام صلح جائز نہیں، باز مزن نی، تو انشاءاللہ دگہ موقع انشاءاللہ بیان کنی، نی موقع کم ہیں۔ صرف انچیں صلح کہ آئی وجہ حلال ان چیز حرام کنگ بی، چونکہ مثلا اللہ تعالی عبادت حلال ہیں، ضروری ہیں، تو کسی اللہ عبادت بلی تو یہ ناجائز ہیں۔ یا بتانی عبادت حرام ہیں، کسی آوانی عبادت بکن حلال بکن، تو یہ صلح ناجائز ہیں۔ تو اللہ نبی یہ سورت نازل بو، مطلب یہ صلح گنیشان کسے مکن۔ باقی اس تفسیر تا دیما کنیں۔ قل یا ایھا الکافرون، تب گوش اے کافران، لا اعبد ما تعبدون، من نون عبادت نہ کنی شمئے معبودانی، ولا انتم عابدون ما اعبد، اور شما نون عبادت نہ کنیت نی معبودے، ولا انا عابد ما عبدتم، اور نہ من آئندہ شمئے معبودانی عبادت کنی، ولا انتم عابدون ما اعبد، اور نہ کہ شما آئندہ منی معبودانی عبادت کنیت، لکم دینکم ولی دین، شمئے خاطر شمئے دین و منی خاطر منی دین۔ نو اے آیت سوالے، سوال ایش انت کہ تکرار آتی چیز را، اودا فرمائنت ولا انا عابد ما عبدتم، یہ دوارہ فرمائنت ولا انا عابد ما عبدتم۔ اودا فرمائنت ولا انتم عابدون ما اعبد، اے دوارہ ہمے وڑات، اے تو تکرار آت، تو تکرار جواب چے؟ مختلف کہ است انت تفسیر۔ شی مختلف تفسیر، یک تفسیر ہمیش انت کہ اے دا کہ است انت تاکہ چونکہ من شمار ترجمہ ء تہ گو، آ ایش انت کہ اولی سرا دو جاگہ، اولی سرا زمانہ تبدیل انت۔ اولی سرا کہ فرمائنت ولا انا عابد لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد، ایش تعلق زمانہ حال آئی۔ کہ موجودہ زمانہ ء تہ من کسے شمئے معبودانی عبادت نہ کنی، شما منی معبود عبادت نہ کنیت۔ اور دومی ولا انا عابد، ایش تعلق مستقبل آئی کہ آئندہ مستقبل تہ من شمئے معبودانی عبادت نہ کنی اور شما کسے منی معبودانی عبادت نہ کنیت۔ یک قولے کسے ہمیش انت، تو اے وڑا تکرار نہ بو، یکے تو ہمیش انت۔ لیکن یک دگہ کسے تفسیر ایشی بوتا، آئی بوتا کہ اے دا کہ ما لفظ آتا، ما یک قسمی ما موصولہ ہیں، یک ما مصدریہ ہیں۔ تو اولی کہ دو جاگہ کہ ما لفظ آتا تو آتا ما موصولہ ہیں، اور دومی دو جاگہ کہ ما آتا ما مصدریہ ہیں۔ تو اولی جاگہ کہ ما موصولہ بو، دومی جاگہ ما مصدریہ بو، تو اے وقت ایشی کسے معنی تبدیل بی۔ نو شمئے خاطر معنی بکنی، نو ایشی معنی وڑی، لا اعبد ما تعبدون، یعنی لا اعبد الذین تعبدونهم، کہ من ہماوانی عبادت نہ کنی کہ آوانی شما عبادت کنیت۔ ولا انتم عابدون الذی اعبد، چونکہ ما موصول ہے، والذی معنی آت، اور شما ہما ذات عبادت نہ کنیت کہ آئی عبادت ما نہ کنی۔ یہ بو ما موصول ہے معنی، ما مصدری ہے معنی۔ ولا انا عابد ما عبدتم، ما عبدتم بمعنی عبادتکم۔ ما مصدری کہ آت نا، تو آئر عبادت مصدر معنی داتے۔ معنی ولا انا عابد کعبادتکم، من شمئے طریقہ عبادت نہ کنی۔ یہ منصوب بنزل خافض، کعبادتکم، ولا انا عابد کعبادتکم، من شمئے طریقہ عبادت نہ کنی۔ چی طریقہ؟ شرکی طریقہ میں عبادت نہ کنی۔ ولا انتم عابدون کعبادتی، شما منی عبادت وڑا کسے تے عبادت نہ کنیت، یعنی منی طریقہ عبادت نہ کنیت۔ اگر اے بو تو اما نے کس تبدیل بو، تکرار نہ بو۔ چنکہ تفسیر بوتا؟ دو، دگہ کی بوشی بس ہے۔ بس دیر بی۔ دگہ تفسیر بس، بس۔ لکم دینکم ولی دین۔ شمئے خاطر شمئے دین، منی خاطر منی دین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ یہ سورۃ الفتح۔ یہ سورت شما سورتانی کہ قرآن مجید آخری سورت بہ اعتبار نزول یا۔ قرآن مجید آخری سورت کہ مکمل کہ نازل بو، آ ہمیں سورۃ النصر ہیں۔ باقی آخری آیت کہ قرآن مجید نازل بوتا، آ سورۃ النصر آیت نہ، بلکہ آ ہما آیت کہ سورہ بقرہ تک ہے، واتقوا یوما ترجعون فیہ الی اللہ۔ اور بعض روایت تک کہ شما آیت پد اللہ نبی صرف 7 روز زندگ بو، پد اللہ نبی کسے وفات بو۔ تو یہ سورت آخری مکمل سورت نزول حساب آخری سورت قرآن مجید ہے۔ ہمیں سورت ہیں کہ ایشی تا اللہ تعالیٰ فرمائنا کہ اذا جاء نصر اللہ والفتح، اللہ مدد آت اور مکہ کسے فتح بو، مردم جوک در جوک اسلام تا کسے داخل بیان۔ اور یہ سورت تا یک نام سورت التودیع ہیں۔ سورت التودیع یہ خاطر گوشگ بی کہ تودیع معنی الوداع کنگ، خدا حافظ کنگ۔ تو یہ سورت تک سورت کی آت تو اللہ نبی کس دنیا را خدا حافظ کو۔ تو ہمیں خاطر سورت یک نام سورت التودیع، یعنی خدا حافظ کنگ کسے سورت ہیں۔ ہمیں خاطر روایت انت کہ سورہ فتح ہر وقت کہ نازل، سورت النصر ہر وقت کہ نازل بو، تو ہما موقع حضرت ابوبکر ہم نندوک ات، حضرت عمر ہم نندوک ات، حضرت عباس ہم اودا موجود ات۔ تو ہر وقت کہ یہ سورت نازل بو، مسلمانان اللہ تعالیٰ مزنی خوشخبری یہ سورت داتے۔ چے خوشخبری ہے؟ خوشخبری ایشن کہ مکہ فتح بی۔ ہما مکہ کہ شمارا مسلمانان اودا کافران کہ تکلیف دا، شمارا شمے جاگہ کشتش، انچیں روچ بی کہ ہمودا شمئے کسے تو حکومت بی مسلمانانی۔ تو مسلمان خاطر مزن خوشخبری، خوشخبری نہیں۔ تو شی خوشخبری وجہ صحابہ کرام کسے باز خوش بودن۔ لیکن حضرت عباس رضی اللہ عنہ، اللہ نبی ناکو ات، تو حضرت عباس رضی اللہ عنہ کسے گریوگا لگت۔ تو مردم حیران بوتن، چی وجہ ہے؟ مجھ یہ تو خوشی موقع ہے، مجھ مردم خوش بیگے، حضرت عباس کسے گریوگا ہے۔ تو اللہ نبی سوچ کو عباس کہ پچی گریوے؟ تو آئی گو یہ سورت تے اللہ نبی تی وفات کی طرف اشارہ ہے۔ تو اللہ نبی فرمائے آن ہمیں وڑے۔ چونکہ یہ سورت اللہ تعالیٰ فرمائے لگے کہ اللہ مدد آت، مکہ فتح بو، مردم اسلام تک داخل بوتن، اللہ نبی پہ ہر کاری خاطر دنیا طرف دیم دیگ بوتا، ہما کار مکمل بو۔ تو اللہ نبی کسے ما کارا رکو، شود پد مزید دنیا تباہی نہ انت آئرا۔ تو ہمیں خاطر اللہ نبی شود پد کسے تے وفات بو۔ تو حضرت عباس رضی اللہ عنہ کسے گریوگا لگت، اللہ نبی فرمائے ہاں ہمیں طرف کسے اشارہ انت۔ تو آخری سورت قرآن مجید ہمیشن بہ اعتبار نزول یا مکمل ہمیں سورت کسے نازل بو۔ ہمیں خاطر اللہ تعالیٰ فرمائنی، فسبح بحمد ربک واستغفر، لہذا تا کسے تسبیح کن اور استغفار کن۔ مطلب ایشن کہ تا مردمان دعوت کارا را پورا کو، مردم دین داخل بوتن، تو وتی نوں کسے انفرادی اعمالان شروع کن۔ چونکہ یک مردمی کسے اجتماعی اعمال مردمان دعوت تن اور یک وقتی آئی انفرادی عمل گیوک اللہ تعالیٰ دیما نشتا تو استغفار کن۔ اور حدیث تا مکے کہ یہ آیت کہ نازل بو، فسبح بحمد ربک، شود پد اللہ نبی کسے حالت ہمیشت کہ ہر وقت نشت و پاد کت اللہ تعالیٰ تسبیح ونت اور استغفار ونت، بار بار ہمیں استغفار ونتے۔ اور ایشی مردم ہمیں طرف تفسیر مفسر اشارہ کرتا کہ یک مردمی آئی کسے آخری زمانہ بو آئی عمرے تو گوں کثرت اللہ تعالیٰ کسے توبہ و استغفار کن کہ یہ وقت آئی کسے موت ہے کہ وقت تو موتا دیم اللہ وتی گناہ معاف کنانی اور اللہ تعالیٰ کسے دیما برو۔ تو شی سورت کسے نزول پد اللہ نبی نشت و پاد کات گوں کثرت کسے تسبیح ونتے اور استغفار کرتے۔ تو آخری سورت قرآن مجید بہ اعتبار نزولا یہ ہمیں سورت ہیں۔ اذا جاء نصر اللہ والفتح، ہر وقت کہ اللہ تعالیٰ مدد کئے اور مکہ فتح بی، ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، تو مردمان گندے کہ اللہ تعالیٰ دین تے داخل بیان، افواجا، فوج در فوج، شہ یمن علاقہ مختلف کسیں گروہ، مزن مزن گروہ، ایش کات اللہ رسول آت ایک گروہ اسلام تے داخل بو۔ فسبح بحمد ربک واستغفر، لہذا تو تسبیح بوان اللہ تعالیٰ کو تعریفا، الحمدللہ بوان، سبحان اللہ بوان، اور اللہ تعالیٰ پاکی کسیں کو تسبیح بوان، واستغفر، اور استغفار کن، انہ کان توابا، اللہ تعالیٰ توبہ قبول کنوکیں ذات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبت یدا ابی لہب وتب، ما اغنی عنہ مالہ وما کسب۔ یہ سورۃ اللہب، یہ سورت سبب نزول بارہ مفسرین کرام لکھتا کہ ہر وقت کہ ہمیں آیت نازل بو، اللہ تعالیٰ فرمائنت، وانذر عشیرتک الاقربین۔ اللہ تعالیٰ وتی نبی ءَ را حکم دا کہ اے منی نبی، تو وتی قریبی رشتہ داراں شہ اللہ تعالیٰ بترسین۔ تو حدیث ءَ کہ اللہ نبی کوہ صفا ءِ سرا، صفا و مروہ کسے دو کوہ ہم ایشان سرا سعی کن ایشان درمیانا۔ تو صفا کوہ ءِ سرا اللہ نبی بالا بو اور اللہ نبی ءَ کس توار کو، یا صباحا، بعض حدیث الفاظ تک ہے، یا صباحا، یا صباحا، عرباں ہما وقت گوش کہ باز خطرے کس گھنٹی قبلہ کتے، تو عرب ءَ کو یا صباحا، تو اللہ نبی ہمیں آواز ءَ را جت، تو عرب مختلف قبائل کسے اللہ نبی تا رشتہ دار آتا مچ جمع بوتاں، تو اللہ نبی ایشان گو، اگر من شمار بگوشی کہ شمئے سرا صوبہ یا شام یک دشمن شمئے سرا حملہ کنگا ایں، تو آیا شما منی گپا منت؟ تو آؤنگا اے اللہ، اے آ امتی گپا کسے منن، یہ خاطر کہ اللہ نبی یک وقت دروگ نہ برتت۔ تو اللہ نبی ایشان گو من شما شہ اللہ تعالی عذاب ترسینی۔ اے گپا را کہ جاتے تو ابو لہب گو تبا لک یا محمد الہذا جمعتنا، تا مر ہمیں خاطر، کار خاطر جمع کرتا، تی خاطر کسے ہلاکت بی۔ اے گپا را کہ ابو لہب گو تو یہ سورت نازل بو، اللہ تعالی فرمائن، تبت یدا ابی لہب و تب، ابو لہب دست کسن تا ٹکر ٹکر بیا اور ہلاک بی۔ کہ اللہ نبی ءَ را تو گوشتے تو اللہ تعالی اے سورت ءَ را کسے نازل کو کہ ابو لہب دست پروشن اور آ کسے ہلاک بی، آ وتی مال و دولت وجہ غرور تے اللہ نبی ءَ را کسے اے وڑ گوشی اور آئی جنین ہم اللہ نبی سخت دشمن ات ابو لہبی۔ آئی نام ام جمیل ات۔ روایت انت کہ اللہ نبی خاطرہ چہ جنگل ہما جکی کہ آ جک داری کہ آئی تا جک بیت، جک ورا داری کا و اللہ نبی رہت دور دا کہ اللہ نبی گوزی شمودا اور ہمیں جک اللہ نبی را کسم لگن۔ اور یہ اللہ تعالی فرمائنی کہ جہنم تا کپی تو جہنم تا ایشرا یک آئینی چٹ مسد لفظ داتا تو مسد انچا گوشگ بی کہ ہر ہما چٹارا کہ آئرا مضبوط کنگ بی، آئرا گو مچے کسی پیشا جوڑ کنگ بی یا آئرا گو تارا جوڑ کنگ بی، مختلف چیز چک تارا ہم جوڑ بی، چٹ مختلف چیزا کس چٹ جوڑ بی۔ تو مسد لفظ آتا تو جہنم تا انچین چٹے، آئینی چٹے شی گٹا دئیگ بی، شر سزا دئیگ بی۔ اے خاطرہ کہ ایشی اللہ نبی کسے مخالفت رکو۔ تو یہ ابو لہب اور ابو لہب جنین، یہ ہر دو کسے اللہ نبی سخت مخالفت رکو۔ آخر ابو لہب یوڑے موت یاد کہ ایشی گٹا انچین گلٹی درات انچین دانگے کہ مردم شر بیزار بوتن۔ ہر یکے گوئی نیت مہ بی کہ منا ہمے بیماری مہ لگی۔ ایشر دور یک جاگہ دورش دا، ہمودا آخر مرت، تو ایشی وارث پر ایشی خاطرہ دفن خاطرہ ہم نہ آتن۔ آخر لاتی مزدوران اش گو کہ شما برت زورت کڈے دور دیت، آوان برتش پہ چٹے چون اش کو دورش تے کڈے تا ہمودا کہ سنگ سرش دور دا۔ تو یوڑیں حالت ابو لہبی کسے موت آت کہ اللہ نبی ایشی مخالفت رکو۔ اور جنین باران باز چن کہ یہ اتت چونکہ سردار مردم ہے، لیکن شش باوجود خصت شی ہمیں وڑت کہ جنگل ایشی دار کاو۔ یک ایش تفسیر بیش کہ جنین ایش جنگل دار کاو پوتا تو ای داران وتی گٹا چٹے بستا کہ ما کپنگ۔ تو یک روچ ہمیں چٹا ایشی گٹا لگت پدی کپت ہمیں گٹو بو ہمیں کسے مرت۔ تو یہ وڑیں حالت ایشانی بو کہ ایش اللہ نبی مخالفت رکو۔ تو یہ سورت لہب کسے انتے نزول ہمیشی بارا بو۔ تبت یدا ابی لہب و تب، تبت یدا کہ ہلاکت بی، یعنی تبت ہلاکت بی، یدا ابی لہب، یا ابو لہب دستان خاطر، یعنی ابو لہب، یدا ابی لہب یعنی ذات مراد ہیں۔ و تب اور ہلاک بی، ما اغنی عنہ مالہ و ما کسب، آئی مال اور آئی کمائی آئرا ہچ کارے نہ دا۔ سیصلی نارا، زود کہ داخل بی، ذات لہب، شعلہ والا۔ باقی ایشی نام دیگر یتت، ایشی نام عبدالعزی یت، لیکن عبدالعزی چونکہ شرکی لفظ ہے تو قرآن ایشی نام آرا نہ گت، بلکہ ذات لہب آرا ذکر کو، او ابو لہب آرا ذکر کو، اور ذات لہب ہم مناسب ہیں۔ و امرأتہ، اور آئی جنین ہم کسے ہلاک بی، حمالۃ الحطب، کہ آ زوروکیں دارانی، دارے کہ اللہ نبی رہے تا کسے دور دا، حمالۃ الحطب، فی جیدھا حبل، آئی گٹے تا یک چٹے بی من مسد، انچین چٹے کہ آئرا جوڑ کنگ بوتا، شہ پیشا یا شہ آئینہ کس سیما آئرا جوڑ کنگ بوتا، جہنم دور دئیگ بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یہ سورت آخری کہ سورہ اخلاص ہیں، یہ سورت نام سورت الاخلاص یہ خاطر ایر کنگ بوتا کہ ایشی تا اللہ تعالی ایک قسم توحید بیان ہیں۔ یہ سورت مزن ایک قسم فضیلت ہے۔ سبب نزول بارہ مفسرین کرام لکھتا کہ مشرکین شہ اللہ نبی اللہ تعالی نسب را سوج کو کہ اللہ تعالی نسب بیان کن۔ جو کہ یک مردم دومی اشی تی نسب بیان کن، تی نام کئیں، تی پسے نام کئیں، تی پیروکے نام کئیں، تو مشرکین شہ اللہ نبی سوج کہ اللہ تعالی کسے نسب بیان کن۔ تو ہمیشی جواب تا اللہ تعالی سورہ اخلاص را نازل کو کہ قل هو اللہ احد، سیشان ہم گو اللہ تعالی یکیں ذات ہے، اللہ الصمد، اللہ تعالی کسی محتاج نہیں، مچ مردم اللہ تعالی محتاج ہیں، لم یلد، اللہ تعالی را زاگ نے، ولم یولد، اللہ تعالی شہ کسا پیدا نہ بوتا، ولم یکن لہ کفوا احد، اللہ تعالی برابر کسی کسی نے۔ اور یہ فضیلت مزن سورت ایسے حدیث ہے کہ ایک مردم یا اللہ رسول دا حاضر اور گوشتے کہ منا گو سورہ اخلاص مزن محبت تے، کہ سورہ اخلاص مزن محبت تے۔ تو اللہ نبی فرمائیں سورہ اخلاص محبت ترا کسن جنت تے تا داخلہ کن۔ اور یہ سورت چونکہ اللہ تعالی کسن تے توحید بیان بی، اور یک مردم، یک وقت یا اللہ نبی مردمانا جمع کو، گوشتی بیائے جمع بیت، من شمئے خاطرا قرآن مجید شمارا من سیمی حصہ سنائینین، یعنی ہرچین کہ قرآن مجید انگ، آئی سیمی حصہ من شمارا سنائینین۔ تو ہرچین کہ مردم جمع بوتا کو، تو مردم جمع بوتن۔ تو اللہ نبی پریشانی خاطر سورہ اخلاص ار وند اور پدا گوشتے کہ اے سورہ اخلاص یک تہائی قرآن مجید انگ۔ تو مطلب ایش انگ کہ ہر کسا سئے وار قل ہو اللہ ار وند، اللہ تعالی ار قرآن مجید وانگ ثواب دن۔ کہ یک قل ہو اللہ قرآن مجید سیمی حصہ کسن ثواب انت آئی۔ تو سئے قل ہو اللہ ہر کسی کہ وند، اللہ تعالی ار یک قرآن مجید وانگ کسن تے ثواب دن۔ اور یک تفسیر تا من دی کہ سورۃ فضائلانی بارہ کہ بعض روایت ہستاں، آوان تا روایت باز کمزور ہم است، لیکن یہ سورہ اخلاص بارہ، یکی سورہ یاسین بارہ، یک دیگہ سورت، سورۃ الواقعہ یا سورۃ الملک، آئی بارہ روایت کسن باز مضبوط روایت ہم۔ تو یہ باز مضبوط روایت تھی کہ ثلث القرآن ثواب مردم را ششی وجہ رسی۔ تو یک مردم اگر تیوہ قرآن مجید نہ ونتا تو باید ان کہ بوانی، اگر نہ ونتا کہ تو قل ہو اللہ کثرت بوانی، تو یک قل ہو اللہ وانگا آئرا ثلث قرآن رسی، دو وانگا ثلثین، سئے وار قل ہو اللہ وانگا اللہ تعالی قرآن مجید کسن آئرا یک ثواب دن۔ لیکن تیوہ قرآن مجید ثواب، آ وانگ ثواب جدا ہیں، لیکن وانگ جدا ہیں اور آئی ثواب جدا ہیں۔ ٹھیک ہے، یہ ثواب تو آئی رسی، لیکن قرآن وانگ کسن جدا ہیں چیزے، تو آئی ثواب کسن شمی سورت وجہ مردم آ رسی۔ باقی اشتا فرمائیں تو قل هو اللہ احد، تب گوش ہما اللہ تعالی یکیں ذات ہے، احد ہما ذات آ رشن کہ ذات تا صفت تا کسی آئی وڑیں آئی شریک نے، احد ہمائیں کہ آئی کسن ثانی نے، یکی واحد، یکی احد۔ واحد و پد اثنان کے، لیکن احد و پد اثنان نہیں ہے۔ احد معنی اکیلا، یعنی انچیں ذاتی کہ کسی آئی ثانی نے، انچیں ذاتی اللہ تعالی۔ اللہ الصمد، اللہ تعالی کسن بے نیاز ذاتے، یعنی اللہ تعالی کسی محتاج نہیں۔ اور الصمد معنی مچ مردم اللہ تعالی طرف، اللہ تعالی محتاج ہیں، اور کسی کسن تے، مچ اللہ تعالی محتاج ہیں اور اللہ تعالی کسی محتاج نہیں۔ شیشی ہما مردمانی کسن تردید بی کہ اللہ تعالی اشتا دگہ ایک پیرے را، فقیرے را شاہی لوٹن کہ امارا بدے، تو اللہ تعالی فرمائے، نہ، نہ، یہ وڑ مہ کنے۔ آ پیرے بی، فقیرے بی، مچ اللہ الصمد، مچ اللہ محتاج ہیں اور اللہ تعالی کسی کسی محتاج نہیں۔ تو اللہ الصمد ہما مردمانی کسن تردید بو، اللہ تعالی فرمانی ہما مردم ہم غلط تن کہ آ ایک پیرے را حاجت روائے سمجھن، مشکل کشائے سمجھن، آ گوشن کہ امئے مصیبتاں اے دور کن، امارا اے زاگہ دن۔ اللہ تعالی شی شما غلط تو، اللہ الصمد، اللہ تعالی بے نیاز ذاتے۔ ہر کسی کہ پیرے را منی، ہر کسی کہ شہ اللہ بغیر دگرے را کارساز منی، آ غلط تنگ۔ لم یلد، اللہ تعالی را کسیں اولاد نے۔ اے مشرکین مکہ نگو کہ ملائکہ بنات اللہ ین، اللہ تعالی کسیں اولاد ین۔ یہودیاں گو عزیر ابن اللہ، وقالت النصارى المسیح ابن اللہ، عیسائیاں گو عیسیٰ علیہ السلام اللہ تعالی کسیں زاگن۔ اللہ تعالی فرمائنتے شما ہم غلط تو، لم یلد، اللہ تعالی را زاگ نے۔ کہ شما گوشگا اللہ تعالی خاطر زاگ ثابت کنگا، شما غلط تو کہ لم یلد، اللہ تعالی کسیں اولاد نے۔ اور مشرکین گو اللہ نسب بیان کن، اللہ تعالی پس و پیرک برز بیان کن، اللہ تعالی فرمائنتے ولم یولد، اللہ تعالی پس و پیرک نے۔ اللہ تعالی انچیں ذاتے کہ آ سلسلہ نسب اود کہ سرت نہ کن، ہما وقتا کسے نہ ات، اللہ تعالی کسے موجود ات، اللہ تعالی شہ نسب، سلسلہ نسب کسے پاکیں، تو اللہ تعالی را اولاد ہم نہیں اور اللہ تعالی وت شہ دگری ہم کسے پیدا نہ بوتا۔ ولم یکن له کفوا احد، اگر کسے یہ گوشی کہ اللہ تعالی یہ کاران کرتا کن، یہ کسے امے بوت ہم یہ کاران کرتا کنن، تو اللہ تعالی فرمانی ولم یکن له کفوا احد، شما ہم غلط تو کہ اللہ تعالی برابر کسے نہیں، کسے کسے اللہ تعالی برابر بوت نہ کن۔ یہ سورتانی کسے مختصر سے مختصر ترین مشمے خاطر ایشان تفسیر ار کو۔ باقی سورتان تفسیر انتہائی زیادہ ہیں، چونکہ وقت کمی وجہ اعوذ باللہ بسم اللہ ہم تفسیر وانگی، ہمیں خاطر من تفسیر ار کو وقفہ بھی، وقفہ پد انشاءاللہ اعوذ باللہ اور بسم اللہ تفسیر ہم شمے خاطر کنی، ٹھیک ہے۔ ذکر تا دم کنیت۔